تانكيو كبرتا حفتنا حدنتنا سمع كله تصفان لا غبركو اذا تانكي ناي نادو كيتربشكم اندا تسكفكم دي لحالي افعبت بزح له زي تغير واي مالتي اوكي تانكيو صبوا علينا اغايشنا عرفكم تملسكم انت لهم ملكتني قدمي ناب حطوتات ناي كذا ناي تساتفتي مسغارنا اغايش اللهم دو تملسكم تلهم ملكت كتبون عايشنا تملسكم تلهم كوسخكم تدلكم هذا كلتا 3 دقائق is okay كساب ملكت رئي لهم عايشنا كبور اتو كدانه حبوسن كمون اتو سيل سمعوا تلهم اوكي ما تشوفوا لهم كنكتل نخلينا ناي اتو كدان ملكت رئي لهم اتو كدان الو اوكي الو تمام اوكي حتى بليس تي حطوهم نخلتيهم انت خوينو تحطو دايركتلي نخلتيهم عند الكنبومنا انت اتو كدانه وين اتو سيل تخوينون الشم تقيشكم تخم او وش تخلت دقيق كتقربون نمحصنكم بليس قدلكم الترفه كله الحطوتات بين عدلكم بكم ناريغا نحسكم كمسوس لا تقولوا يا غنيرنا ابلع علي ناي بحق لي ده ابلع دولو ريغا درفو الله غاديها درفو تحتتها نقوم حاسكم نقوم هو تنوغ تماليغا بقطات رايروكا تمالي نير رايبل تنكلت دغ بعلكا تتكملن ساعات نفسها بعلكا سددل اوكي نقول لنا more than 2 minutes يلا دي هردي يكون صبق هون مثلا انا نغلتيهم حطوا لني نغلتيهم فيجن ان كيدانه ابزي ناي اكل موفمنت اب ناي دي سطرح دي يكون كله كنا عالم ناي حدا وجن سايد حزي كوين يرعلو انا حماق نجر غيره ايزو اني دي حدا وجن مززاو نتي اوراجا مصوع بوتان دي ግን ወገን አለው ሃይማኖት ወይ አለት ወይ ስጋይ ስጋኻ ወይ ሓውኻ ካብዚ ተበጊሰንታ ሓተኩም ደክልቲኩም ሩኡይ ዝኾነ ናይ ወገንካ ሓውኻ ኣሎዲ it's nothing wrong ይህርድ ኣሎ ኮይኑ ወላ ሓንቲ ብደህ ንጎርና ምክንያቱ እንታም ብሉ ዞም ደገፍቲ ናይ ስርዓት ኢሳያስ ሓው ምስተኣሰሮ ኳይ ድቃም ደሎ حفتو مستأثرته كويس قام دلو إذا موقعي نتي دلائل لوتي جرام دتقامل مناور أصله دخونه ألون جهر كوينو which is بزح سب بخمسة عينة فليات بخمسة عينة جروب فلالي مالو زم كمسة عينة وجن ترحم كمسة بلودلو ولا تي مرا حجر يدبلدلو ونكم بلالو سلازي أنا I don't see any problem جهر الكاثوليك ترح وينهم أو حدا area ኮይኖም ቆም ደሎ as far as ንጽቡቅ እንዲህር ኮይኑ I don't have any problem ናይ ወገን division ወይ ናይ ሓወይ ሓውኻ ናይ ወገንካ ኣለዎ ዲቲ ኦኬ በትኖ ሓወይ ተሕቶኻ ሒዝና ያለና እንድና በራሪት ሓበሬታት መጻና ዘላ አቶ ኪዳኔ ሓጎስ ምልክት ጋና ያበና ያለን አሎ ዱ አይለን ተሕቶ ንኽልቲኦም ስለ ዝኾነ ጽቡቅ ገድፋ አሎ መጨም አሎ يعني حتى يسمعوا خدق ما يدحن يسمعك كان يقولون خدق ما ديمو فيجن دين سمعني مثلا هو لكن بحاول ما على مايكي حدنتنا ديمو فيجن تردي كادو اوكي اتو كده نقول متيو مالو تزي تغاغي كلتيو مالو ايدو مال لم ثاني امم ردتي بسلاني اغايشنا حتو خلتيكم تخاتاتلكم تكونكم تحتو نخلتيكم اي ثينك يا اني اللي وليد لكم والله يويلكم بتنو هو اسك كلتدا اصل كان خمو هو ثانك يو هو اغايشنا نعهم تمدرخ
اوكي الله انا خملسا تاي زبدلو زعنا اتي سررعسي بقلص اندو نغورنا الله ديلن وانا كو بتزوار ملكعكو مليسه الله سلمتاي دي تود حفتوسي نعوهم رصون سنغال زي حقاو نغرات غيرو اجزي ناي فاميلي ونمثل الله فنوي ناي موسى ندو تختلو الله مخناتو تا تنسعين تا منخات بلا تا ودب تصفين دبلناين تا جي اين سني نناتهم ننزطعمهم يما سريعهم غجلاو ودب يوم سريعهم اجي نحنا نايم يحلو تغجلاونا تسرعو تدليكم سني الجيسكم كافت حزباونا عبي كمتن كالوت بوليتيكا ودب تدليكم تسرعو بأوراجاو تدليكم تسرعو اوشت حزباونا عبي دين اي تتصفيو نبلوم علينا والله بعلو مشيتي منيحات ولايلو شمونتيهم انا بفلطهم شمونتيهم دقي يونيفرسيتي اميلو تي منيحات ولاس ود سلاي whatever جلس لاي شمو ودي حجي والله اذا سرر زي سني طرح كابت حزباو نعبي القسلنا مو دلاي غير الصراحه ارجيت ارترا تاي مالتي جاندا خاي تسريع وندي دول زلهو حجي بزي حفرات زخونه يكون سر مسلنا ايو كم دلاينا خنسرع عقيلو حوسنقال ابز حلفه اب حدري جغاننا علت 10 اوغست سلازي مسل كاي وقت سرع مسل كالوت جن اي تجهاس بسمي ابتاناي حبار معدي اي تقرب انا هاي مرز خاكو اي دبلو زلهو حجيسي انتاينا نبل زلنا نايجانداي ناي قدم ارترا تاي مالتي بتفلطو بتبلو مسرع مالتي هاغراوي مريحنت ايكونن ازي اوعلا واشنطن زقومه عسرا ودبات حجي سي حاونا سينتا خبلنير ناي حزبي بحزبي عسرا ختماتات نويلنا انكنسوم كيدوم زغبركا غيركا حيل خسرا ايتسنو موغت اذا سنو موغت زكا ناي هغدف سنو موغتي هاغراوي سررع ايكونن حجي كلتا يتشغرنا حاده بمسروتو تقلاو سررع حتى اساس بسبابرا ايسرحن لنا حزباونا عبد خمسه يكونن بسرعه كلته يتسرعهم كابو صيتو راي وينكم حقاوي كونن فتحاوي كونن مورالوي كونن الا تحدث ارترا يتقالسي امونغو هاغراو حيلن وجلن يقصل دهر حجون بجلتات كمصانا خلاين ولا حجون على ارترا متكاتا اساس حد بجلخ مصي خيلي نحنا نقصل ارترا اب حدري هاغراو حيل ساعتاتو اب هاغراو سرر سلتا ساعتاتو زيغنت مسل زيغنت كساع يخبر يتقالسي يقصل ازي حدا خبت زغوانتنا شغري حجي ازي اواشنطن تسرع سرر زخونه بايتو خدغفو يكونن ገንዘብ ከዋጻሉ ይኮነን ደገፍኩ هو ይኮነን شعوريو ግን يخسرنا እንታይ ማለት እዩ አንጻር ህግደፍ ከይንቃለስ يخسرنا አባብ ባይታና ሆና ግን አንጻር ህግደፍ መደብ ከነውጽ ደሊናል መደብ አለና ኩሉ መደብ አለው ኩሉ ከተማታት መደብ አውጪው ብዝጥዕሞን ብዝመስ ባድማዕ ዝኾነን ክቃለስ ክልኪሎ ምን አለው ንርባዕተ ወርሒ 5 ወርሒ ክልኪሎ ምን አለው እዚ ክንሰግረለና ዝመሃሩ ተኮይኖም እዚ ናይ ሕዋት ዝርርብ እንጂ ሕዋትና እንዲዮም ግን እትውደልዕሎ ሕቶ መንካዕ ሕቶ ገለልዕሎ ስማዕ መንካዕ ናይ ሃገራዊ ሽግሪ ፋሉን ሃገራዊ ሽግሪ ናይ ኩላህናይ ጀጋኑ ናይ ኩላህናይ ናይ ከረን ጀጋኑ ናይ ኤርትራ ጀጋኑ ደቂ ከረን ጥራሕ ይኮኑ ዝከላኸሉሎ ናይ ሳሕል ጀጋኑ ናይ ኤርትራ ጀጋኑ ደቂ ሳሕል ጥራሕ ይኮኑ ዝከላኸሉሎ ሕጂ ሰጊርና በሃገራዊ ዓይኒ በዋዕከላዊ ተኣታትዋ ንሪኦ ኣለና እቲ ጉዳይ ኣብ ግዜኻ ኣብ ናይ ሕውየት መስርሕ ምሳኣተና ክፈስስ እዩ ከም ናቶም ሽግር ጥራሕ ናይ ክብሮም ሳንቲም ፈነወ ተኸታተል ዝሓወይ ጭብጢ ለኻ ንሕድሪ ጀጋኑና ኣቕሪበ ኣለኹ ሕጂ ጅግና ናይ ኩላህና هو እንቅፋት ናይ ኩላህና እንቅፋት ሃገራዊ እንቅፋት ሕጂ ዛ ስርርዕ እዛ ዝረኣና ዋሽንግተን ናይ ኩላህና እንቅፋት አንቱ መሕዋት ካብቲ ተመክሮኩም ውጽኢቱ ኢና ንከይደለና ንሕና ኣፍልስፍና ዘይድለና ውጽኢቱ ها ነጊረኩም ጭብጥታት ኣቕሪበና ምሕድሪ ጀጋኑና ሕጂ እዚ ስዑርዩ ጥራሕ አልጊስናዮ እቲ ህዝባዊ ናዕቢ ብጉቡእ ተሰሪዑ ቃልስና አንጻር ህግደፍ ሕጂ ውሽጢ ኤርትራ ይልሕማሎ ንዕኡ ዝኸውን ቃልስታት መካይድ ጽፉፍ ቃልሲ ሃገራዊ ቃልሲ እቲ ግዳማዊ ስርርዕ ዲሞክራታይዝ ክገብሮ እዩ ነቲ ኤርትራዊ ዝምድናታት
إذا تقولوا سررع كم زلنا يجن جانداي جاندخا الله دي حق نقولنا بلالله زحونا ندافلت أو وجب لنا الله أزرواش تتات نجرنا عندنا سلازي أنا نعو خسير لهن هو حقها نقنع نقوله نجوجي نقوله إذا السق مبال دراخة بوليتكا ودبات حجي دولنا حقهم يكون دولنا نو يتوت قال سنولا يسوم بين كاي كسروا بأنا أطرح شكان إحنا أطرح كنتيرين ندير لهم ما راسحون له وجناودو كساسدو نقافدو دحاني بزعباي كنا بزعبا من تايدا بزعبا حزب إرترا يا ريت أنا تجاجي حزب إرترا بجبو يسرع السيء تزجدس سلازي نتوري تاتنا كندي إيتوز قطمو نابكال نجارات فضلو سلازي تقالسي مونغو بجلاويانن هاجرا وحيل نبتصل قدم يجمر إساء جبر أملاك إساء ممهر جبر أملاك إساء زي منكع ما منكع بفترة الأوان جنبرة نقولوا بجلاونا اوكي سوري اتو خدانه سوري انت حتى مليسكم معهم ثانك يو مش كله وسطي ولا ساعات انجزين سيدنا عندنا انت حتى مليسكم معهم من تاع قربا اتو سيل كنجت لهم كان عمون بوغنم تاع قربت حتى اسمارينو 10 نخلتهم من سلازونه بوغنكم انتي تبلو اتو سيل نعاكم تا مدرخ حتى ثانك يو اسكي دمس جبرالو مسلمي اوكي بتعني يغني لنا حيل منسي ازمارينو سلام مجمريا تقريب كاز لخ حتو بزح ጨናፍር ይዘለዋ ምክንያቱ ክሳብ ኢሳይያስ አብሳዋ بخم خسيسو الكالخا وال إساس دعمو انتايلو خسيس انتايلو خسيسونا قد محجي ويانا يلو النامش you know that very well right ويانا ينبرنان أب سلامة وسلفتات أب كل خرنعات فلاني تقاومتي مسانا خي كدو أب حزننا خي مصو وزته بوغن مخصاص زناعة نقريو كابو زعبق انصلا اكايدوملو ندلاي فتحي بحبار مالتيو سدلاي فتح قلنا حدا وغن ايكونن دلاي فتحي كله يقالس كالو تقالسي ناي حباريو ناي كله يو تبدل امسلو يو زغاطه مصغمات بزي سخفتا بزي مشقرار كمل سلو خقطمو خامسلو يو حجراوي سلازخونه يخاخو مزملس حجي حجراونت بمعقنين اي كيدانه انا رقصنيا يقدم حجي مساخه بزح تراخيب لخو بزرو حجراوي خا كبر سبيخا ابزح اخيباتات ريكالخو كبر لكا كمو يخا ازمزنكا مالتيو كنت حتو متى نصور كون كنفريو خنكلالنا هجرف زبلون هجرف زقاوحون بادو سلستن امون قدم بفتحي اوشت تغزا زهلو صقماتن فلالينا خنريو خنكلالنا نمبر 1 سلازي حو سلستا اسرويو زقاوم زلو يلوم هجرف ويكا غلابالات هجرف ولا انغلغروها تقي غلغو دليت فتحي والتمزازنهم كم ندحر كوينو حو زتاسرو ابو زتاسرو ابوي تأثيرني كبل واتز انتاي تصقم فتحي سينا كبل مسلو دا يكونن فتحي دا يكونن ترقيصو زلو اما ابو تأثرو ابو سلسالو اوكي انا ناتي مسلاتني حيل من اسي افتح التتمل الصبون يركب يودغالو ودي والله يسمرينو تتمل سافتي سوزبالو ريتو اندي هبوتي من كدانه تحطو اسمرينو لا تحطو تتملسو تحدو حزب زحتهم زلو نعو تتملسو حجنا نحدهم تاشمو تتكرفو نابا خوت يلو مثلا اوكي قروب كنصبينا اندار وصيلو قروب كنصبينا تمديسو مالو اي ثينك زي تغاغياتو اوكي ما عدو الله
هو تسمع لهم تحتو نيرودو عين برن تبل حتو عندي يمل سايز الله خبر حاو عند حردا عدل يبكاني كم تنخيدان عدل ذهب كايو عدل كتبن لك مخنياتو عابي ارستي تلاعيل الله نا هقدف نا إساياس نتبخي ترفة تنكيفو victims نابقالسي تتنكيفو معلو أنا كم فتحاوي نتوم زتأسرو يخون استقتلو نتوم بهقدف سقاب حجي كم فرار حيز تكاملو تردو زي حجي أنا نخيدان نتبو غير فلطو يا خبرو يا خا دغمو خا لخو الزربازي كل زمصو زلو خستات نايبعلو بوليتيكاو ترغوم الله ونديو ግን مدهالي إساياس أفوركي نزيا تكمل مدهالي تكمل نزيا هو حجي جن الله ديو حنساب أوداني كبر حاو no sorry أنا نزماري لا يكون كنت من الزلخو مش كله نزماري لا يكون كنت من الزلخو hold on لا اسمعني عشان تكون ديما تحطنا عزماري نو كتملسوا مش كله أخبارات كحاتكم أكدين أنتو يملسون يا زلخو جن اوكي تملس اللهكو تملس الله تملسي خا ناي فتح حتو سلازخونه تي ناي وجن مدهالي ناي هقدف مسارحي هقدف زتقملو ميلا باي نيم نحد كفلنا حبرتسب اسلام يوم جهاد يوم ويكا زورا جازيوم ويكا از هيمانوت زيوم ስለዝኾነ ተሸቁሪሮም ርእሶም አዲኖም ከም ዝኸዱ ይገብር ህግደፍ ሕጂ ዝመላዚ እዚ ጣራዚ በልዩ خبرات حوات አሪጉ ኒዮበሎ ያዕበሎ ደላይ ፍትሒ ከም ደላይ ፍትሒ ብምክባር ንኹላ ኤርትራ ከም ሃገር ከም ዋናታት ከም ቀንዲ ከም ካላዊ ከም ዋና ፈለግ ከም ትሪቢዩታሪ ከም ወሰን ከም ማእከል ገይሩ ዝሕዝ ቋንቋ ኣብዚ ንባዕሉ ኺዳን ሓጎስ ክርሞ ዝግብ ላንጉዌጅ ከም ዘለዎ ከተሓሳስቦ ደሊ ኤርትራን አይኩልና ያ ደለይ ትፍትሕ ኸአ ማዕረዮም ስለዚ ንዝኾነ ይኹን ነገር ብወገና መሳሲልካ ንሰብ ክትህል ምፍታን አሪጉስ ተሳዒሩስ ምስግደፍ ዝቕበር ምስኢሳያስ ዝቕበር ነገር ምዃኑ ከዘኻኽር ፈቱ እንተ ደኣ ሕጂ ከምታ ዝመፀታ ዝምልሰላ ዘለኹ ሓወይ ተኣሲሩኒ ሓወይ ተቐቲሉኒ መንካዕ ተባሂሎም ሓደ ዝብል ዘረባ መንካዕ መን እዩ መንካዕ ሓደ ወራጃ ኣይኮነን ቶም ዝበዝሑ ደቂ መንካዕ ስም ዝተቐትሉ ግን በውራጃ ተጠሚቖም ደቂ ካላ ወራጃ ክንሶም ትውራጃ ግን ሓደ ህዝቢ እዩ አውራጃታት ኤርትራ ምሕጂ ኣብዚ ሮም ዝመጽእ ዝሃብኩ አስተምሮሎ ወረዳታት ናይ ሓንቲ ወራጃ ምስትኻላ አውራጃ ዝያዳ ይራኸባ ካብተን ወረዳታት ምስአን ዘለዋ ወረዳታት ሰራዬ ወረዳታት አከለ ጉዛይ ሕድሕደን ይቀራረባ ማለት እዩ أنا زعبو خلا وردا maybe مس أوراجع سرايا زلا وردا زيادة زمدنا الله كابتوم أب كبابي يزلا وردا so أبي يزلا تسأجم دا حزبنا أنا أوراجع تسأجم يقولون نهيقدف كونقان نهيقدف الجواب مدهالجن زجرميو دليل فتحين عزبلو خيترا فختكملو فتنو له أريجو نيو بلو أبتمسرتها قدينا ندهب جيجا يزي كونو عزي لكم حتتو جيجا لو بزن بلو ديمو ديمو أبونا لا يتوتونا ديمو حنسب تحطو أسمرينو زحتتك اللودي ولا يلنيا نابا ملس بجاخا نعووني منشمو هزبي قمقمو قدفو نعو نعاخا قمقمك كايو ونعوخو قمقمو حجي اللودو يلن أب آي حتيتك أسمرينو ناب أخي بجاخا مجمريا كبرت حفتي تسرح بحبار نحزو نكبابر يملس اللخو زملسو زلخو بروه نقريو سأقماتنا أبناء سرح دخمتاتنا قدلتاتنا البوليتيكا ودبات زلو سأقماتنا نقولو بقفيح عين خنريو نتقلب لنا إثناء مفرار حميلاتات يعني بالله يبلا اللخو نزمارينو يمحسون اللخو انت دعا بخمز من قدي بفلايك كمزي يبلو الله يقدف كمزي بحلالو الله ريالن حدي يس أورنو يكون المرسوز قدايزي ديب حتويو إذا ديب حتو زقن كقالا علوو بازي زدهال كهولو يبلو انتراح زي كونه هقدف نمدهال زدقاملو سلازخو نايبادو سلسته ميلا سلازخونه نزر استزي نزر قبابزي ساقيرنا يولنا
يأكل كأسجير والله نزي ثانك يو ودي الله اوكي نوح وسيتكم كبر ابونا اتوسيل كان مجمرتا هاي لما نسيت نقط قون حجنا كما قرجح نصر لهم اتي حزب زحتهم زخم اللسمبري سهيل كملس ወይ كأن قيدان كملس اتي كم قامنا بحزب يقدفوا دحر افتخم كاسم اي قام قومنا نحدهم حجون ملسي او عابتن بوغن ابونا سهيل اب قاليتي كم عينت مصالح توتات كتسغروا اون تقولوا ما جايشنا ናይ ግድና ኣይኮነን ክትምልስዎ እንድሕር ዘይትምልስዎ ኾንኩም ግን ብኻልእ ርእይቶ ጌርኩም ክስታኸት ገብሮን ግዜ ቁሩብ ነቲ ሓታታይ ናቱ ኣኽብሮቱን ክንሕሉ ኣብ ግምት ከነእቱ ኢና ማለት እዩ ክቡራት ተኸታተልትና ነዚ እውን ከተኽብሩልና ክንቅፅል ኢና ንሓውና ኣዝማሪኖ ነዊሕ ሰዓታት ክሕሉ ኣምሴሙ ሕጂ ከኣሪጋ ኣብ ስራሕ ስለ ፀናሕኩ ነዊሕ ንስ ሓንቲ ሕቶ ግን ቁሩብ ተዓሚፀ ገለብል ኣሎ እሞ احصر ابيله نعوش تحدي كتقربا تخل تكون كازمارينو بيجي هلا رجع ما ايش هو علمي كيف تخسرنا خان لا دحن الله دحن كنسل ابريجا كنسل is not fair to حاجاك اونلي اوكي ثانك يو نايب حكي نايب ساينت كستايو نايب حكي ثانك يو ازمارينو غوتنا الله خادو غوتنا حونا غوتنا الله ايتسعنا ازماري الله اوكي ثانك يو غون حونا غوتنا اب 10 دقائق ناي حطو بليز اب قمت اتو ابريغا زلهم 2 دقيقه او 2 دقائق انت حطو تقولكم صبوق تحطو تقربوا تقولكم صبوق تترفه رجع حسكم تملوا دحر مالتي ثانك يو حراي ثانك يو كنفتنينا مچم 2 دقائق anyway مجمرتاتي ترئيو زلهم مكبار بستخاله متن صبو እዩ بفلاي ካተ ተኸባቢርና ኻ ዝበለጸ እዩ ነዚ መንእሰይ ወለዶውን ሓደ ነገር ክንምሮ ካብ ሓይሊ ካብ ጎነጽ ካብ ምጭቅጫቅሲ እቲ ናይ ቦታትና ተኸባቢርካ ከመይ ጌርካ ባይቶኻ ባይቶ ዓድኻ ክትመርሕ ከም ትኽእል ሞ ምክብባር ልዕሊ ኩሉ እዩ ኮይኑ ትስማዓኒ እዚ ሓደ ገለ ብጀካቲ ፍልጠት ንምሮ ዘለና ነቲ ሕብረተሰብ ምክብባሩን ምሂርና ይኹን ሓልፍ እዚ ጋጣሚ ዝንኸምውን ክንጥቀመሉ እንትኽእል ክእል ኢለ ማለት እዩ ጽቡቕ እዩ ቀዳመይ ትሕቶ ያነ ናብ አቶ ኺዳነ ከተብልያ ተኸላይ ትሕቶ ይካ ናብ አቶ ሲሄል ከተብልያ ማለት እዩ ተቀዳመይ ትሕቶ ወይ አቶ ኺዳነ ብርግጽ እዚ ሕጂ ዘሎ ህዝባዊ ማዕበል ስለ ዝኾነ ኣብ ክንዲ ትኹላዊ ጎድናዊ ዝኾነ ታሽሙ ውዳበታት እንተዝህልዎ ይምረጽ ኢልካ which is ህዝባዊ ማዕበል ኣብ ኩሉ ቦታ ከም ንሪኦ ትትብሎ ዘለኻ ሓቂ ኣነ ውን ሙሱ የድሰማዕ ኣብዝና ሃና ናይ ቃልሲ ተመክሮ ተመሊስና ንሪኦ ግን ዳርጋ 28 30 ዓመታት ወላው ቅድሚኡ ድቃሎሱ ዝነበሩ የሕዋትና ቦታትና እዚ ጎድናዊ ቃልሲ ዳርጋ ትሒዞም ወፀንሑ እንኮ ዓይነት ኣቀላልሳ ሜላ እዩ እዚ ኸ ኣይዓወተናን ኣብ ዝተፈላለየ እዋናት ኣብ 2011 እዚ ናይ አረብ ስፕሪንግ ክመጽእ ከሎ ጀማሚርና ነርና ስለዚ ተጠርነፍና ኣይተዓወትናን ኣብ 2013 ን በተዛማዲ በዝናይ ወድ ዓለም ገለን ዝናይ ባሕሪ ናይ ሊብያ እሱ ሽዑ ጀማሚርና ነርና ኣይተዓወትናን ሕጂ ከም ዓይነት ፍሽለት ከየጋጥመና ኣብ ክንዲ ጎድናዊ ትኹላዊ ጌርና ንሓዞ ዝብል ተቢሉሞ ካብ ሕሉፍ ተመክሮ እንዳኸሰርና ስለምንታይ ያኻ ናብኡ ክትምለስ ተመሊስና ናብቲ ብዙሕ ዘኽሰረና ናብኡ ክንምለስ ስለምንታይ ያኻ ከም ዓይነት ኣስተምሮ ትበና ዘለኻ ክብል ደሊ ተቐዳመይ ትሕቶይ ካልኣይ ትሕቶይ ናብ አቶ ሲሄል ብፍላይ ከም ጂአይ ወኪልካ መጺኻ ስለ ዘለኻ ጂአይ ካብቶም ሓያለ ክሰርሑ ፀንሑ ኣብ 2 ዓመት 3 ዓመት እዩ ማለት እዩ ኣነ ካብ ዝፈልጦ ግን ጂአይ ኣብ ገለ እዋናትካ I think ናይ ተመክሮ ድዩ ናይ ጽቡቕ ድሌት ዲኻ ገጋታትካ ፈጺሙ እዩ ጂአይ ብዘይከል ዓለም ንኣብነት ኣብ ጀርመን ኣብ ዝተገብረ ጉባኤ በዚ ገዛ ማዕዳን ምኽርን እንዳተዋህቦ ክሰማዕ ኣይከኣለን ከይዱ ጽቡቕ ስምዒታዊ ዝኾነ ቀራርባ ነይሩ ፍትሽዑ ድሕሪ ገለ ግዜ ግን እቲ ናህና ዝነበረ ስምዒት ተላቢሱ ኣብዚ ሰዓት እዚ ከማን ኣረኣያ ኣለዎ እቲ ጂአይ ነቲ ዝኸዶ ክኸውን ኣይነበሮን ኢሉ ዝግምግም ሎሚ ኣብዚ ገዛ ይኹን ኣብ ፌስቡክ ክስታት ነቕርብ ኣለና ጉድለታት ኣለዎ ዝናይ ዋሽንግተን ዲሲ ንብል ኣለና ከም ጂአይ ዋላ ተሳተፎይ ኣይፈለጥኩን ግን ኣባላትኩም ግን ይሳተፉሉ በዓልቲ ወልደ ይሳተፉሉ
እዚኦም ዋላ ኢንተርቪው መጽኦም ነዚ ህዝቢ ብሙሉ ዝካታዓሉ ዘሎ ጉድለታት ከም ጉድለታት ከማን ከብሎ ይካሉ ከምጾ ይካሉ ናፍቲ ኢንተርቪው بعبي جي اي ون اكل نايت حزب بمخان نزي اب واشنطن استراء غدلتات عبيت غدلتات عقب كبلا يكالن سلازي كابتن قدم حج زغبورو جيكا بخمي مالسي انتي تماهيرو خنبل نخل جي اي ابالاتو كابتن ساتوم كانتي زخيد زلو قنوع يلوم اب انترفيو افهم مليوم كابتن زاروبو اموها جي اي ون نزي امين اللي خير كاب حلوه غيرنا جي اي ناي حبرتسب وكيل كوينو ناي حبرتسب سقات اموغاد ينطفالو خنبل نخل زين كلتين حاطالهمو نالبات بخبراتكم بصبق ملكع تمليسكم لا يدس مبلني ثانك يو اوكي مجمريا حطونا عندي تقودنا وسر الرأسي ابناي عرب سبرينجز وهم ابنات زحونا ناي ود علي سر الرأتيو ما بزح قدلتات كله عندي اي تعودنا عندنا نعو تقلب علىها بلالو حجي ابتي ناي عرب سبرينج يصير شجر حنتي تودبت حيلي ناي مسلم برازرهود لك مستي منقسقاس كيدا تليفات حجي ترانا يتودب حيدن ترانا حزبن اندهر حادنت حاده قديمو اب شجريات اب تونيزيا قوم تقبر فتينا سالا سقطنا فرنسا قرب انتاش من دخلنا خيدو حجي تسرر ناي ودع علي زبلو وكل مصنعتي يبلي معكم اللسودين تسرر ناتو قرب نتورك غيرو تغلاوي نير تسرو حجي سو ناي كو عينت سلازخونه نبعلو ناتو ساينس الله حجي ابزن تديبلكم اتو خيدانه بتناي تونسيا قال يكون كنا نحنا سي كاب 8 جميرو ابتي ساعات جونا كلتشح كلتشح 10 سقع زحج زلنا يوسي قال سنا تخلاوي يكون صنيع غناوي يصنيع قرم ناو خاطي تماتات اب قليو حجسي كابو منالبات سقع حج زرخبنا يفر بزح يكونن سلازي نعو بمقرام تخلاو قال سخن كنكتل انت جمرنا نربط جيغانا قريمنا مالدو ايسمعن سلمتي خانس تقاومو دلخ ياسبل زلوا قرم ثانك يو زحوي وحجي اتقادماو سرر نؤسان تخلاو سرر عتالو حجي حساب حجي زي تعودنا خاني اتحزب بمولو داي كوناسني بزلل درجه حكمزنا حجي ايتلعلن حجي بمسفح عقمتاتو وديبو خانك اندحر كيدو قادماو سلازخونه ايف شلناني وبحلا يعني قدم حجن كساب حجي تن ودبات تنستطنفا ودبات ينطرحك على سانيرن بوحد درجه و قال قادماو سررعات نيرناي مو حجي ابز وانزي بفلاي زلله مالسي تا كريتيكال بوينت درجه بس احنا لنا كريتيكال بوينت مالته وخول حيل له بقادماو سررع ابززدليو خاني ابززدليو تاي مالتي قال نوسان تخلاو سررع ناي سودان ابنت تقريبا ابنت ناي ممهران ناي حكايم ناي طبقات سررع تخلاو سررع حجنا ابنت ناي دك نستيو سررع ناي بوليتيكا ودبات سررع تخلاو سررع يجلو ناي مصنعت سررع تخلاو سررع يجلو حجي چريسكا تخلاو سررع موغاد ايكونن چريسكا غادماو سررع حجي بحافشو ግን እቲ ጠቅላላ سررع غادماوي ديمقراطايز يغبرو نحنا انا نسخان بحنسا እንዳበልና نخيد زساتفو حدش تخا يقلب حدش عقمتات يطري كوم እንዳበለسني وكل عقمتات الله بفلا دياسبورا كما غير لحام وشطون وكل عقم له طرحت نتورك يزدنبري وكل عقمتات الله حجزي بحبار صلاعك هارمو بزيك المنجدي امنا شجر بزي مصالنا منجدي كنسرع نخيلنا بحلاي ولا عد حجي قادماوت بلو زلخا بوسن درجه بوسن صفحي وي اصبيق زي تصبح حسله زخونه يخون اندحرالي زخونه يكون ناي قادماو سرع زفتنا قدم حجي خاني نعو اندعرنا نعو اساس انداغبرنا خمس بالكا يحطو قدم حجي قادماو نيريلكا انداسنعنا ولا قادماو سرع تغبرناكو بزحات اره غيزين بزقلطفه مالت بزحات بزتحات كساران كنغبرو كندغنا
يتقالسنا عندنا نعمل إثيوبيا وأنت هيجرهم زكيرو قبل خلو كل عامات كيدنا تايد شجر تناهكم تيرقنا عيكونا نيلهم نابناي أينشتاين تكال أب هارفارد يونيفرسيتي خيدهم نو عندنا مزنوع يلومو እቲ ገለገለ ማዓስ አበይናይ ደረጃ እንታይ ትጥቀሙ ተጋጊኹም ኣለኹም ተሞክሮኹም እንደገና ምዘንዎ ኢሎም ተሞክሮም እንደገና መዚኖሞ እዚ ሕጂ ናይ ውከሳት ካል ማለት ይንበር ንሕና ሃርቫርድ ዩኒቨርሲቲ ከመይ ከም ንገብር ክነግረና ኣይኮነ ባህልና ንፈልጥ ኣብ ኤርትራ ማዓት ዝሓለፈ 50 ዓመት ኣብ ቃልሲ ስለ ዝነበርና ማዓት ዓቕምታት ኣሎ ከመይ ነቲ ዓቕምታት ውድቦ እምበሪ ዓቕምታት ኣይሓፅረናን እዩ ስለዚ እዚ እትመልሰይ ይቐኒየለይ اوكي ديمو فيجن نباخاي ديمو فيجن تخليت حتى نباخاي تناصر علما سيزندي الله قرب مثلا جامو ديمو فيجن ثانك يو مارينو ثانك يو وتنا صبغتي حاتيتك نالبات التقدم يحطوا زحاتتكايو سامع يمسخا مالتي حاصيرو زغان ماونت خلاونسي كما قرح لو اب حدا راح كننطلطلا يغبانا نيو زخونه ግን ናብታ ናባይ ዘቅረብካ ሕቶ ኸይደ ጂአይ ኣብዚ ሓለፈ እዋን እቲ ናይ ጀርመን ተሞክሮ ጠቂስካዮ ንሕና ኣብቲ እዋን ትምዝነበረ ሓበሬታን እቲ ንሳቶም ሒዝሞ ዝመፁ ኣጀንዳን ኣብዚ ገዛ ተመላሊስና ከዓፀብፃብና ስለ ዘቕረብና ኣብቲ መወዳእታ ዘቕረብካዮ ሕደ ሓባር ርእቶ ኣለና ምባልካ ንባዕሉ እኩል ስለ ዝኾነ ኣብኡ ብዙሕ ጠጠው ክብል ኣይኮንኩን ግን እንታይና ንርኢ ከም ጂአይ ከም ናይ ምንቀቃሕ ከም ናይ ምጉስጓስ ናይ ኤምፓወርመንት ተበግሶ ወይ ከዓ ስራሓት እነካይድ ከም ምዃንና መጠን ኣብ ዝተፈላለየ ኣኼባታት ናይ ኤርትራውያን ምስታፍና ምስንዕደም ማለት እዩ ዘሰክፍ ነገር የብልናን እንተዳ ጉድለት ኣሎ ከዓ እዚ ጉድለት ኣሎ እዚ ኡን ኣይኮነን ኢልና ንማጎት ማለት እዩ ብፍላይ ኣብቲ እዋንቲ ዝለዓል ዝነበረ ናይ برايت فيشر ناي كالو زسكفو مسمر سغرو نغرات اسمع يلهون هلو اسمع انت اللي ملكت سمعك انا اوكي هو ما صقم كهلو منالبات انت وي قرب غلاتي من يروح جيجن قرب صبو الله مسلني اما نتم تغاغيون غيغوم نمرام اوكي ستيل 00 هبن لو غلسبات جلسات 00 هبن لو ندير زي سمع عليه ديمو كنغرك انا وي انا وي حيل من اسك كنغرك انا ثانك يو حراي شي اوكي طرحنا فليتنا مالك حتى امنت تخيد بزغونه تي ناي زحلفه بحبار سامعنا يلو نديو مالتي ساب حدا ريتو لنا مبالكا نحنا كل غزي مس كلهم تم بنصنا زقالسو اب حدا ريتو خنمص علامانايو ግን እንድሕር بغلشنا خاطر ريتونا تفلاينا خا مزغبنا يون مهارلو امبر ኣብ ፀገም ኣብ መወጣጥ ኣብ ገለ ናኣትወሉ ጉዳይ ከም ዘይኮነ ምክንያቱ ስራሕና መሰረታዊ ተበግሶና ንምድንፋዕ ንምሕያል ዳእምበር ካልእ ናይ ውድብ ናይ ውደባ ናይ ምውዳብ የብልናን ዚያ ተቀዳመይቲ ነጥቢ ተኸላይቲ ነጥቢ እዚ ሕጂ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝተገብረ ብፍላይ ከዓ ኣባላት ጂአይ ኣባላት ናይ ኣሜሪካ ባይቶ ብምዃኖም ብከተማኦም ደረጃ ንሳቶም ከዓ ካብቶም ብንጡፍ ኣብቲ ስራሓት ናይ استفلاله ፒአር ይኹን ካልእ ስራሓት ነጢፎም ነቲ ዘሎ ሓበሬታታት ኣብ ምዝርጋሕ ተዋፊሮም ስለ ዘለው ሕጂ ነዚ ኣባላት ጂአይ ኣብቲ ባይቶ ኣለው ይኻልካኒ ወ ኣባላት ጂአይ ኣብ ከተማኦም ንሕና ከም ትቅድሚ ሕጂ ኣነፂርና ዘቕረብናዮ ኣብ ናህና ኣክሽን ፕላን ኣብ ዝኾነ ይኹን ምርጫታት ናይ ከተማታት ምእታውን ንሕና ድፍኢት የለን እቲ ከተማ እንተ ደኣ ምስ ኩነታቱ ንኣባላት ጂአይ ክመርፆም ኮይኑ ግን እቶም ኣባላት ጂአይ ከም ዘይጋታት ኣብቲ ዝነብሩሉ ከተማ ናይቲ ከተማ ወካይል ክኾኑ ናይቲ ከተማ ኣካያት ክኾኑ ኣቶ ሲሄል ኣብ ኣኸለኻ ደሓን መስከ ይሁዳልካ እኮ ኣኖን ኣው ተቃውሞ ይብለኝ ኣብዛ ሕጂ ተቕርባ ዘለኻ ተቃውሞ ይብለኝ የግዳስ ኣብ ዝኸድዎ ኸይዶም እቲ ናይ ጂአይ ፕሪንሲፕል ኩሉ ግዜ ነቲ ህዝቢ ምሕባር እንዲ ዝብል ሕጂ ዓበይቲ ጌጋታት ኣብ ዋሽንግተን ተፈጺሙሎ ኣባላትኩም እዮም ስለዚ ምስቲ መርገጽ ናይ ጂአይ ኣይከይድን እዩ ዋላ ወከቶሞም ወክሉ እምበር ምስቲ ፕሪንሲፕል ቀሞምሉ ዘሎ ናይ ጂአይ ኣይከይድን እዩ ገለገለ ዓበይቲ ተፈጺሙ ዘሎ ጌጋታት ኣብዚ ኩሉ ግዜ ንጠቕሶ ዘለና ፓልቶክ ኣብ ፌስቡክ ሕጂ እውን ገለገለ ዓበይቲ ካብኣቶም እውን ኣቶ ኺዳነ ክተቕጾም ዝጸኒሑ ነዚኦም ኩሎም እንዳተራእዩ
جي اي كم جي اي تقاوموا اير اين سغا حجي اب قدم حزب فلط وكادا اتوم ابالاتو كمان نتي زخيد زلو غوغويا سرارحا ددغفو يمسلو ابز غلغله نامنت اب قمت مالي اب راديو ايرنا زهابو انترفيو ده حلفه سمونون كومو اشيش لمو حلفو زدلي يمسلو عبيت كيغاتات مو كم زدي جاي ننغرات تميل اشيش يلو دريو ده حلف ديو اي جنحن ديو عجب ايبل اندي جاي مس حبرتسب خوينو نتجيغا نتصبق ايبل اندي جاي እሱ ያብለካ ደሊ አንበር ምስተታፎም ወላ አንተ ጸገም የለም ያ ተንጽብቅ ሞናው ከመለናው የኸይድ ነረ ግን ሕጁን አጽብቅ ካብሪ ኻያ ስለዘለኻ ተሕቶ አናውን የምል ከብረሃየ ዝኸይድ ዘለኹ ተሕቶ እንታይ ዝኸውን እቲ ሕጂ ዝዋሃብ ዘሎ መልስታት ይኹን እቲ ዝተገብረ ጌጋታት ከም ጌጋታት ብፍላይ ከዓ መጽናዕቲ ዝግበሮ ነገራት ብመጽናዕቲ ደረጃ ተታሒዙ ከም ዘሎ ይተሓበሬታ ዘሎ ወጃይ ሕጂ እንታይ ይኽብለካ ደሊ ጌጋ ኣይተገብረን ፍጹም ጌጋ የለን ተባሂሉ ዝማጎት ነገር እንተዳ መጽናዕቲ ዝግበሮ ነገር አሎ ኮይኑ ናይት መጽናዕቲ ውጽኢት ኢኻ ክትጽበ ዘለካ ማለት እዩ ሕጂ ብዝ እንታይ ይኽብል ደልየ ከም ጂአይ ነዚ ጉዳይ እዚ ብጥብቂ ይከታተሎ እዩ ግን ከዓ ኩሎም ሓበሬታታት ብኩሉ ሸነኻት ከዓ ክእክብ ሓላፍነቱ እዩ ብኡ መጠን እንተዳ መርገጽ ክውሰዶ ሓሳብኮ ብዛዕት ጉዳይ ትኸረም ዝግቦ ዓገብ ክበሃል ዘሎ ነገራት አሎ ከዓ ምንም ዘሰክፍን ዘሕፍርን ነገር የብሉን ግን እዛ ጉዳይ እዚኣ ውሽጥ ክልተ ወርሒ ቆይማላ ተገይራላ ነዛ ክልተ ወርሒ እዚኣ ከዓ እቲ ስራሕ አ ፕሮሰስ አሎ ሕጂ ነቲ ፕሮሰስ ብትዕግስቲ ክንጽበዮ ንመርጽ ማለት እዩ ሕጂ እዚኣታ ጉዳይ አባላት ጃ ይኹኑ ወላ ካልኦት አባላት ዝገብርዎ ዘለው ከዓ ብሓደ ገጹ ጥራሕ ክንሪኦ ስለዘይንኽእል ስለዘይንደሊ እቲ ሕቶ ከመይ ንቅድሚት ንዕወት ከመይ ጉድለታት ይእረም ንሕር ዓበይቲ ገበናት አልዮም ከዓ ክጻረዩ ይግባእ زياتا نحنا نريان نامنلان ግን እዚኣ ሕጂ ስኻ ከምንታይ ኻትሪያ ነኖ ከምዚ ዓብጌጋ ስለዘሎ ኣብዚ ገዛ መጺና ልክዕ ከምዚ ገለገለ ሰባት ዘቅርብዎ ዘለው ሙሉእ ሓበሬታ ከይሓዙ ወይ ድማ ሒዞም እንድሕር ኮይኖም good for them ንሕና ዝተማልአ ሓበሬታ ገና ይብልናን ማለት እዩ እዚ ግዳይ እዚ ግን እንታይ ዝኸውን ሕጂ ምክልኻል ኣይኮነን እዚ መስርሕ እዩ ክቡራት ኣሕዋት እዚ መስርሕ እዚ ቀሊል ኣይኮነን ሓደ ቆልዓ ተወሊዱ ምጽኢሉ ኩዕሶ ኣብ ሲሪያ ኩዕሶ ክጻወት ኣይንጽበዮን ኢና ትሕቶ እንታይ ዝኸውን ግን ከዓ ዝኾነ ይኹን ሞጃመላ ክእኽሉ የብሉን ተሓታትነትን ግሉጽነትን መሰረት እዩ ኣብዚ ኩሉ ትዝኸይድ ዘሎ መስርሕ ምስ ህዝብና ኩልና ብሓባር ኮይና እቲ ናይ ተሓታትነት ሕቶ ኣብ ዝሩም እዚ ብዝለዓለ ደረጃ ድምጺ ምቅልሑ ኣነ ደስ ይብለኒ ምክንያቱ ናይ ተሓታትነት ሕቶ ሓትት ኣሎ ጽቡቕ ትግሉጽነት ኣፈተና ኣሎ ብርግጽ ስለዝኾነ ባይቶ አሜሪካ ነዚ ጉዳይ እዚ ወይም ዝኾነት ትኹን ዝኾነት ህዝባዊ ባይቶ በህዝቢ ናይ ህዝቢ ስራሕ ተካይድ በህዝቢ ዝቆመት አካል ነዚ ሓላፍነታ ምዃኑ and we put their feet እግሮም ኣብ ሓዊ ክንገብሮ ስለዝኾነ ከዓ ሙሉእ ምቁጻር ናይ ምግባር ድምፂ ክህልወና ሓላል እዩ ግን ኣብ ፍርዲ ቅድሚ ምብፃሕና ኩሉ ክንእክብ ኣለና ሕጂ በዚኣ እየ ንዓኻ ተቕርቦ ርእቶታት ይከታተለካ እየ ብሱር ርእቶታት ተቕርብ ኢኻ ወሞ እቲ መፍራስ ኣይትድግፎን ኢኻ ግን ከዓ ሙሉእ ብሙሉእ ኣካውንታብል ክኸውን ኣሎ ዝብል መርገጽ ኣለካ I salute you on that እዚ ማለት ሕጂ እቲ ነቐፌታ እቲ ክሲ ንባዕሉ ብኩሉ ሸነኻቱ ክምዘንን ክምርመርን ከድልዮ እዩ ምክንያቱ ኣይንረስዕካ ባዶ ሰለስተ ህግደፍ ክንደይ ሚልዮናት ዶላራት ኣዋፊሩ ንኣክል ንምቕንጻል ንምዕንቃፍ ዝገብሮ ዘሎ ጻዕርታት ከዓ ኣብ ጸብጻብ ነእትዎ ስለዚ ሓደይድና ብሓደይድና ይኮናን ክንቆርጾ ዘለና እንታይ ደኣ ነታ ዝደኸመት ነታ ዝሓመመት ክንፍውሳ ይዘለና ማለት እዩ ሰላይና ከዓ እቲ ምልክን ምልካውነትን እዩ ንዑ ብዘይቀል ዓለም ከዓ ክንገጥሞ ክንክእል ኣለና ማለት እዩ ኣብዚ ልቦና የድልየና እዚ ነገር ከዓ ኢቮልቭ እናገበረ ይመጽእ ስለ ዘሎ ኣብ መስርሕ ኩሉ መንገዱ ክሕዝ ከም ዝኾነ ጥርጥር የብልናን ግን ከዓ ኩላትና ኢና ናይ ኩላትና ጉዳይ እዚ ማለት እዩ thank you ወዲየለኹ اوكي ثانك يو አቶ ሲሄል هو ማህበርኩም ጂአይ ጋና መስናዕቲ ዘሎ ገይጋ ተፈጽሙ ዲ ኣይተፈጸመን መስናዕቲ ዘሎ ክንቀጽልና ሓተቲ حزت الله مرحبا هجوم ياكل ذكرك دي ياكل هجوم ياكل كنبل كلنا حزت جون اوكي
كما يمسيخم غزانا غايشناها مغادلتنا مقالستنا موادقتنا كم زلو مخيكونه مچم نناتكا مغد خيتمرص مالتي تولد هابته يمساهم زلهو حتوي نخلتيكم نناتكم كا حتو لو اتي مجمريا مغلص زهابه سيل سلازونه يارتا بسيل كجمريا مالتي سيل انتايل كانيركا ازي منقساسنا ياكل حران نصان زخونه كساب مچرشا كاب ياكل مبالكا نا وغيدنت كسغري بو غير خايو حزباوي مسلاتن حزباوي عوتاتن كراغ زويل كانيركا ا بوليتيكاو قالستات استواسئ مبزح عمتها استغادله ناي ملوطي سرعات بوليتيكاو سرعات بوليتيكاو قرقوس بوليتيكاوي مزنت زحازه حيلي مخانو ناترغاغص خلو نحاده تطرنيفو زي كيد موها بهوي هويتا طرح استغبره موها خمزه اب ديسي تچويه ان خونه خلو ازي تعمامين كان از مغلص زختب كل خاسي كان منتاي نقيلكا اخاخبل نحلنا يوناي فقدون مغنياتو زي قنع مخانو سلازفطه اتا حتى انت سخاتكم رسخا غزا رسخا سيل حوي ابناي نقلو ديتات استغبر سراحات نحنت قالكا او چويخم بسرارها مالتيو نيتو غداي كعنقف كم زلو بزح غزي صيركم يهم بزح غزي خا ناتكا سند رخيبه سخاد سند كالا دوكومنت مالتيو إذا أمو أول راتي نسأ أيوتنا حزب انقساس نسأ أيوتنا حزب دليت بحزبه النوتو أخ خيدن كقصلنا اللون زبلك انت عايزبل دوكومنتي خارخبك اسو سديد الله ناتهم نايزوم ناي مني خاتولهم نايزوم حزبه نعبي زبل ناتاتهم زناتي نايجاي انت عايزبل نايجاي مسرحهم متكلوم سديد الله بزغيركم يخومتي نايدك انستيو تغورو زلكم زبل نزي وعلو نايدك انستيو نزمت دولو سومن تدالين دلوان زحلف غيزه زغبرو مالد او او نيرهنا حنت ابال نيرهنا مسانا بال مريحنت كوينا تسرح زنبرت نا بزمجد زيوم چويو ما مالتي شعوسا نتسرحات كتاليو فتينا مالتي حالزي نخيدان حقوس زحاتو خا اب بوليتيكاوي اسرارها زعبي حنقول ببوليتيكاو توفاينتو خا استلليه تمكرو بزي حج زكاي زلو ولا نغابا انتبلنات مفصمتا زيبلوسي معاشي تمغابا نغابا زبل حدا خرنع ويكا حدا چبوط مبغسو ويكا امن برد كغبرلو زخيل اذن نغابا سين زل عالم دي خنبرنا زخيل بزعبا نايزنا حزباو نعبغن تزلصكاي مغلصي كله ابغون خالو مالتي ازي تحطتا تكيتي مايك فري اوكي ثانك يو عزت اتو كيدانه مصيكم اللهم غون يا I think راعي قدم حاتيتنا مثلا انه فيرنس اوكي ديمو فيجن قدامك انا خدوه ديمو thank you ازمارينو سلام ودهبته قادم صخا سمعكو سلام كا بخبري باخبروت سلنفعلت حجي مدغامو مدغامو تدلاينت يبلون ግን ብዛዓት ዘቅረብካዮ ነጥቢ መሰረቱ ዘይተጠርነፈ ክዕወት ይኽእል ዲዩ ኢልካ ዘይተጠርነፈ ክዕወት አይክልን እዮም ክጥርነፍ ክውደብ ወይ ድማ ትትካላት ብግቡእ ክህነጽ ተሃኒጹ ክተኣሳሰር ብመጠን ከአምስ ኩሉቲ ጥራሕ ህዝባዊ ምንቅስቃስ ወይ ከዓ ህዝባዊ ባይቶታት ዘይኮነስ ሱት ሲቪክ ሬዚስተንስ ኮይኑ ፖለቲካዊ ድባት ኣለና ካልኦት ዝተፈላለዩ ነፃ ዝኾኑ ማያዊ ትካላት ኣለውና እዚኦም ብሙሉኦም ኣካል ናይቲ ደንበ ፍትሒ ከም ምዃኖም መጠን ሓባራዊ ጽምዶ ናይ ኩሎም እቲ ዓቢ ስትራቴጂ ናይ ዓወት ንብሎ እቲ ግራንድ ስትራቴጂ ዝበሃል ናይ ሓደ ኣካል ኣይኮነን ግን እቲ ህዝቢ መንገዲ ይህልዎ ኣገባብ ይህልዎ ተሳትፉ ዘረጋግጸሉ ዋንነቱ ዘረጋግጸሉ ዝቕልሰሉ መስርሕ ይህልዎ እሞ እቲ ኦሬዲ ተፈጢሩ ዘሎ ኣብ ቃልሲ ዝጸንሐ ነባር ምኩሩ ድባትናን እቶም ናይ ሞያ ትካላትን ዝተፈላለዩ ዴሞግራፊክ ደቂ ኣንስትዮ መንእሰያት ማሕበራት
كلاتهم እቶም ውልቀ ሰባቱን በደረጃ ውልቂ ከም ነፍሶም ሴሌብሪቲስ ዲዮም ካልእ ዲዮም አርቲስትስ ዲዮም አበይቲ ዲፕሎማት ዲዮም ብሙሉኦም ዚኦም ጸጋታት ናይቲ ደንበ ፍትሕዮም ብሙሉኦም ከዓ ብሓባር ግን ብቀላሲ መንገዲ ዝቅለስሉ በኋላ ዘራርባ ሰጢሙ ሰሚሩ በሓባር ሰርሐሉ እቲ ህዝቢ ዝማእከሉ ህዝባዊ ምንቅስቃስ ይአክል ማእከሉ ዘይፈልጥ ማእከሉ ዘይለለ ማእከሉ ዘይደልደለ ቃልሲ ክዕወት አይክእልን እዩ I hope ክቡር ሓው ባሻይ ኣብ ዝቀረባ መዓልቲ ክልተ መዓልቲ ገብር ጽሓፎ ብድምጽ ይኹን ብሰነድ ዘሰነዶ ከም ሬፈረንስ ኩላትና ክንሪኦ ክንመሃረሉ እላቦ ሕጂ እቲ ንዛረበሉ ዘለና ብፍንጡሕ ክንዕወት ኢና አይበልናን ምናልባት እቲ ህዝባዊ ምንቅስቃስ እቲ ህዝባዊ ናዕቢ በቲ ክቡር ሓው ኪዳነ ቀሪብዎ ዘሎ እንተዳ ኮይኑ well to lose you ትካላውነት ክፈጥር ክተኣሳሰር بعالم يكون بهاجر درجاون ስለዚህ ፍቅድ አብዘ ዘለዎ ተቅድም ሕጂ ንገብሮ ዝነበርና ዘይ ቋርጥ ሰላም ወሰልፍታት ክንጥጽሎይና ግን ከመይ ከነድምዕ ንኽእል ጎተናውን ጽቡቅ ገይሩ ጠቂስዋ ስለ ዝነበረ ኣብዚ እቲ ሕጂ ንዛረበሉ ዘለና ዓለም ለኻው ተበግሶ ሰርሐሉ ዘነቃቅሐሉ ማለት እዩ ከም ንቃሕ ንላዕለ ወላ ሓንቲ ይብሉን ግን ዘነቃቅሐሉ empowerment process ወይ ከዓ መስርሕ ዝብሎ ኳኑ ትርዶ ይኻዝብል ግምት ኣለኒ ምክንያቱ ብዓቅምኻ ብደረጃኻ ዓቢ ግደ ተጻወትካ ዓቢ ካድር ዓቢ ተቃላሲ ስለ ዝኾንካ እሞ ብኸሙ ክትርዶ እላቦካ እንተዘይ ኮነ ከዓ ደጋጊም ካም ብቦሞ ክንዛራረበሉ ወላ ሓንጸገም የለን ንሕና ከዓ ነዚ ከም ሓደ ሪኢቶ ነቅርበለና ሰብ ዛይ ሰርሐን እዩ ካብኡ ዝበልጽ ኣለኒ ክብል ከዓ ክንመሃር ምዃንና ኣነፂርና ኣቐሚጥና ኢና frequently asked questions ዝብልና ህና ሰነድ ኣሎ ማለት እዩ ሕጂ ናብ ተኻላይት ነጥብ ኸይድ ተኻላይት ነጥብኻ መቸም ሲሪየስ ለኽዛረብ እንተዳ ኮይነ ንቅሎዴታት ነኽብሮ ንቅሎዴታት ክዕወት ብኩሉ ሸነኻት ንታብዖ ምስ ንቅሎዴታት ኣብ ሰፊሕ ንይይጥ ኣቲና ኢና ምስትና ይርክብ ሽማግለ ስኻ ኣብትና ይርክብ ሽማግለ ኣይነበርካን መስለኒ ወይ I don't know ምስትና ይርክብ ሽማግለ ዝገበርና የምርዳእ ግን ዳኪመንትድ እዩ ጃይ ኣይኮነን ንሕና ሲቪክ ህዝባዊ ምንቅስቃሳት ሲቪክ ማሕበራትን ህዝባዊ ምንቅስቃሳትን ሓይል ዕማም ኣለዎም ነዝገዛ ብሩህ ክኾነሉ ምእንቲ ካብ ጁላይ 14 2018 ብርክት ዝበላ ማሕበራት ምንቅስቃሳት ሲቪክ ማሕበራት ህዝባዊ ምንቅስቃሳት ብሓባር ነቲ ሓድሽ ተኸስተ ለውጢ ናይ ሰላም ናይ አቢ ናይ ወዘተ ዝተኻየደ ብፍላይ ካብ ዑደት ናይ አቢ ናይ ኣሜሪካ ምስኡ ክንወስዶ ዝግባአና ግጥምያ እንታይ ክንገብር ኣለና ዝብል ኣብ ዓሚቕ መረዳእ ተበፂሑ ሓደ ደብዳቤ ብሓባር ናብ አቢ ክላኽ ከምኡውን ኣብ ቀጻሊ ርክባት ናይተን ሲቪክ ኤንድ ግራስሩት ማሕበራት ብሓባር ክሰርሓ ብኡ መጠን ከዓ እቲ ሓይል ዕማም ኣብ ቀጻሊ ስራሕ ጸኒሑን ኣሎን ሕጂ እትርክብ ምስቲ ናይ ንቕሎ ኣዴታት ምዝ ሲቪክ ግራስሩት ሓይል ዕማም እዩ ተኻይዱ ማሕበር ደቂ ኣንስትዮ ምትእሳር ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ሓደ ኣካል ናይቲ ምትእሳር እዩ ቅድሚ ንቕሎ ኣዴታት ዝመፀ እዩ ዝነበረ እዩ ማለት እዩ ሕጂ ንቕሎ ኣዴታት መፂኡ ረጎደ ሕጂ ምስ ንቕሎ ኣዴታት ከዓ እቲ ንቕሎ ኣዴታት ዘለዓሎ ጭርሖን ዕማማትን እቲ ሲቪክ ግራስሩት ሰርሓሉ ዝነበረን ፍልልያ ኣይነበሮም ኣብ ገለ ንሎኬሽን ንጂኦግራፊ ዝምልከት ንኤውሮጳ ጥራሕ ዝምልከት ኣብ ኣሰራርሓ ንውድባት ዝምልከት ርእቶታት ነይሩ እዚ ከዓ ክመሓደር ከም ዝኽእል ጸገም ከም ዘይብሉ ምስታና ይርክብ ሽማግለ ሙሉእ ምርዳእ ተገይሩ ሰነድ ኣለና ንኩሉ ህዝቢ ከም ዝርግሖ ንኽእል ሕጂ ትሕቶ እንታይ ዝመጽእ ብፍላይ ከዓ እቲ ሲቪክ ግራስሩት ዘቕረቦ ሕቶ ብሓባር ክስራሕ ይከኣል እዩ ስለዝኾነ ኣብ ክንዲ በብ መንገድና ዝተፈላለዩ ሓይል ዕማማት በበይኑ ክንዲ ዝኸይድ ብመሰረት ውሳኔ ናይ ንቕሎ ኣዴታት ዝፈጠረ ዋዕላ ወይ ሰሚናር ናይ ማርች 8 ኣብ ፍራንክፈርት ማለት እዩ ተመላሊኡ ብሓባር ክሰርሕ ዝብል ውዕል ኣለዎ ዝብል ሓበሬታውን ነይሩ ዝዋህበና ካብቶም ኣባላት ብኡ መጠን እዩ እቲ ርክባት ተኻይዱ ትርክባት ከዓ ምንም ነቲ ሓደ ዝለፍእ ነቲ ሓደ ዝጉንፅ ኣይነበረን እቶም ኣባላት ግን ናቶም ምርጫ ኣለዎም ማለት እዩ እዚ ሕጂ ሓድነት ኤርትራውያን ንፍትሒ የጠቓልል ካልኦት ዝተፈላለዩ ኣብ ኤውሮጳ ዘለዉ ማሕበራት የጠቓልል ኣብ ኣሜሪካ ዝርከቡ ትካላት የጠቓልል ጃይ የጠቓልል ሕጂ ናይ በይኑ ናይ ጃይ ጉዕዞ ኣይኮነን ንበይኑ ንጃይ ዝገበሮ ጌርካ ከተቐምጦ ቁሩብ ናይ ሓበሬታ ፀገም ኩሉ እዩ ኣብዚ መታንቲ ሓበሬታ ትኽክል ክኾነልካ ንዓኻ ንኩሎም ማለት እዩ
حجي ጨውዮማ ዝብል ቃል አምጪኻ ክብርሓው ዋው ኣብ ኤውሮጳ ዝል እሞ በአሜሪካ بخمي መንገዲ ንሰብ ክንጨውሞ ቁርባ ኣብዚኣ ዓገብ مستعلمي خازي كيد قال تطقيم كالخا والحدث ጨውና يسب يلن እቲ ሰብ مساخ تسامع عداي تسامعن مع خان عوني زملكت ህዝባዊ እንቅስቃሴ ወዳታ ነጥቢ ኩዳ على خص يقربوا على خص ስለ ዘቅረበት ህዝብ ከበርሃሉ ስለ ዘለዎ ዴሞ ቪዥን ዴሞ ሓወ ቀጽል ነታጓል ኪድናፕ ገርኩማ ወይ ገለገለ ይኮነ ነቲ ናታ ስታንድ ነቲ ንሳት ቆደድ ነበረት ምንቅስቃስ ጮይኹሞ ማለት እዩ ካላ አይኮነ ናብ ካላ አይቱ ሰዳ ነታ አይዲያ ናታ ንስኺ ኣብ ዝደለኸዮ መንገዲ ጽቡቕ አይኮን ግን ደለኸ ምሳና ክትኮንለኪ ዛ ዓይነቱ ማኒቨሪንግ ገርኩም ይብለካ ደሎ እምበር ጮይኹም ካብ አሜሪካ ካብ ጀርመን ተረዲእካ ሕራይ ክብርሓው ኣዝማሪኖ እታ ነጥቢ መታን ክትበርህ ክብርሓው ዘቐመጦ ቃል በቃሉ እዩ ዝዛረብ ዘሎ ኦኬ ሓንቲ ጓል ጨዊኹም አንቂፍኩሞ ይብላሎ ከመይ ገና አንቅፎ እቲ መደብ እቲ ሓይል ዕማም ናይ ንቕሎ ኣዴታት ወይቲ ዋደበር ሽማሃቦ ንድሕነት ሃገር ንድሕነት ህዝቢ ወዘተ ሰርሕ ዘሎ ቅዱስ ስራሕ እዩ ንሕና ምስኡ ዝኾነ ይኹን ፀገም የብልናን ምናልባት ኣብ ውሽጢ ትንቕሎ ኣዴታት ዝተፈጥረ ምዕባሌታት ንደቕሎ ኣዴታት ፍልጥ ንዓና የሚከተና ናይ ንፈልጦን ከማን ከመይ ገና ሞ ክንፈልጦ ትሕቶ እንታይ ዝመጽእ እታ ሰብውን ከም ኣባል መሪሕነት ናይቲ ማሕበር ምትእስሳር ኣባል ናይቲ ኢሲጂአር ምዃና ድሓርካ ኣባል ናይ ንቕሎ ኣዴታት ምዃና ድርብ ዕማም ነይሩ ኣብ ኩላ ብኸመይ መንገዲ ትቕጽል ሕጂ ብኸመይ ይቕጽል ትጉዕዞ እንታይ ትስምምዕ ስለምንታይ ከ እቶም ናይ ርክብ ሽማግሌ ናይ ንቕሎ ኣዴታት ልዙብ ህዱእ ዝኾነ ሙሉእ ምርዳእ ተገይሩ ግን እቲ ውሳኔ እቲ ዓቢ ሽማግሌ ክውስኖ ስለ ዘለዎ حواسيل نو تودي شنو نتغاغا تودي اذا قال زي سوا مع وجه حسين افكيده اذا قال زي اسهاد سدد كالا دوكومنت من انترنت شرحات بناي عالم لخاوي متأسسار كله الكار سدد كالا دوكومنت نتناتكم زملكتكم متكلكمي نحنا ጭርሑና ናይ ንቕሎ ዴታት ከዓ ብደረጃ ኤውሮጳ ጥራሒ ስለዚህ ንስኻትኩም እዚ ጉዳይ እዚ ኣብኡ ከኣትለዎ ብምባል ብናይ ሓይል ዕማም ኣምሲልኩም ብናይ ሓባር መገዲ ክኸይድ ከም ዘለዎ ደይኮነስ በትን ንሕና እንደልዮ ክኸይድ ኣለዎ ብምባል ኢኻ ሰዲድካላ እዚ ከዓ ስኑድ ነገር እዩ ምሳይ ኣሎት ዶኩመንት ስኻት ሰደድካዮ ወንሳል ተንቀሳቐሰቶ ሕጂ ተቆልዓውን ምሳና የላ ካብዝን ለዓልኻ ምጭዋይ ዝበሃል ነገር የለ ንስራሕ ጨዊኻ ምሽ ንሰብ ስራሕናታ ጨዊኹሞ ኣበ ዝነበራ ጽሩይ ቃልሲ ካብቲ ቃልሲቲ ከም ተወገድ ጌርኩም ባዕላኻትኩም this is what I am saying ስለዚህ አይና እቲ ትግርኛ አባላሽዮ ወይ አይና እቲ አቀራርባ አነ ደየጽቡቅ fair enough حاجه clear yeah thank you fair enough now demo vision 2 minutes thank you መቸስ እንታይ መስለካ ሕጂ እቲ ጉዳይ እቲ ሲቪክ ግራስሩት ሓይል ዕማም እቲ ናቱ ድራፍት እዩ ሙዱእ መደብ ኣይኮነን እቲ ድራፍት ናብ ኩለን ማሕበራት ተዘርጊሑ ናብ ናይ ምትእስሳር ኤውሮጳ ተዘርጊሑ ንንቕሎ ኣዴታት ውን ነቲ ኮሚቴ ናይ ንቕሎ ኣዴታት ውን እቲ ሰነድ ትክሪኦ ከም ድላይ ገይሩ ከዓ ከመሓይሾ ከም ንድፊ ተዋሂቡ ከም ንድፊ እዚ ከዓ ናተይ ናይ ሓደ ናይ ክልተ ኣይኮነን ናይቲ ሓይል ዕማም እዩ ወላ ሓንቲ ኣነ ወላ ሓንቲ ፍሉይ ዋንነት የብለኝ ጃይ ፍሉይ ዋንነት የብሉን ዝተፈላለዩ ማሕበራት ኣለና አቡ ትፈልጦ ኢኻ ንሳት ትፈልጦ ያ ሕጂ እቲ ንድፊ እዚ ብከምዝ እንተሰራሕና ዶ ይሓይሽ ዝብል ካብቲ ተፈላለዩ ማሕበራት ዝቀረበ ሓሳብ ንቕሎ ኣዴታት ነዚ ጉዳይ እዚ ከም ንድፊ ከም ኣዕብልዎ ከዓ ቀሪብሎም ማለት ወይ ተላኢኹ ማለት እዩ ሕጂ መልኣኹ ወላ ሓንቲ ፀገም የለን ናይ ንቕሎ ኣዴታት ዝተፈላለዩ መደባት ፕሮግራማት እቲ ናይ በዓል ኣገባባት ይላኸልና እንዲ ዘሎ ሕጂ ምልቕቓሕ ናይ ዶክመንትስ እንታይ ይፀገሙ ሕጂ እታ ሰብ ወይቶም ሰባት ኣብ ዝብል ነጥቢ እንተዳ መፂና ብሓባር ምስራሕ ይከኣል ደ ነይሩ ኣይነበረን
እዚህ ኣብ ቅድሚት ንሪኦ ጉዳዩ ዘካትዓና እውን ኣይኮነን ንሕና ኣገባብና ፍልይ ዝበለ ሕማምና ፍልይ ዝበለ ብኤውሮጳ ደረጃ ጥራሕ ወዘተ ዝብል ስለዝኾነ ከዓ በዚ ገባብ ክንሰርሕ ኣይንኽእልን ኢና ዝብል መልሲ ተዋሂቡ ጽቡቕ ፀገም የለን እንታይ ሽግር ኣለዎም እዚ ንዝኾነ ይኹን ሰብ ኣብ ዝተፈላለየ ምሰሓብን ምጭዋይን ዘእትዎ ነገር ኣይኮነን ንስኻ ግን ባዕላዊ ሚዛን ትህብ ኣለኻ ብፍላይ ከዓ ንሰባት ተጸልም ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ኣነ ንባዕለይ ከም ሓደ ሰብ ኣብኡ ናብቲ ሓይሊ ዕማምሲ ሓደ ሰብ እምበር ናተይ ሰነድ ኣይኮነን ኦኬ ድሕሪ ኣነ ከምኡ ዓይነት ብቕዓት ኣልዩኒ በይነይ ከምኡ ክገብር ዝኽእል ኮይነ ከዓ ኩኑ ኣይኮነን ጥራሕ ዘይኮነ ጌጋ እዩ ከምኡ ከዓ ኣይነበረን እሞ ሕጂታ እታ ኣብ ውሽጢ ንቕሎ ኣዴታት ኣብዚ ጉዳይ እዚ ዝተፈጥረ ነገር ሓላፍነት ክትሰክም ንሰባት ክትጸልመሉ እንድሕር ደሊኻ ወይ ናትካ ሚዛን ይክኸውን ግን ቁኑዕ ሚዛን ኣይኮነን ነቲ ሓበሬታ ነቲ ሰብ ብግልፂ ክንገሮ ግባእ እቶም ኣብዚ ጉዳይ እዚ ፍልይ ዝበለ ርእይቶ ዘለዎም ኣባላትኩም ወይ ከዓ ኣባላትኩም ክኾኑ ዘይመረፁ ድዮም ካልእ ምክንያት እንተለዎም ከዓ ሕጂ ብኡ ጥራሕ ንዓና ወይ ንሓደ ሰብ ወይ ንገለ ሰብ ኣተሓይዝካ ክትዛረብ ምስ ዕድሜኻን ምስ ተመክሮኻን ቁኑዕ ኣይመስለንን ካብዚኣ ጥራሕ ይኽብለካ ግን እዚኣ ሕጂ ካልእ ኣርእስቲ ስለ ዝኾነት ምናልባት ብግዜኣ እዚ ሰብ እዚ ተማሕፀነለይ ኣድሚን እንታይ ኮይኑ ዝወድድ ድሓኑ ድዩ ንሬጉስ ናባይ ከተቃል ነፍት ብዕድመ ይኹን ብተመክሮይ ዋላ ብፍልጠተይ ዝጎድለኒ ነገር የለን ኣስየል ማለት እንታ ዋ حاجه حوي ኣይበዝሕን ዶ ታይቡድ كورمو يلن دحن السبع. حاجه حوي دحن اوكي حجي نقصلينا حيل منسي حزماي حيل منسي كالي تحطو لا ناب كيدانه تدي تغاغي ناب كيدانه دقنعت الله اوكي يا حاوتول تانقابا سي نحواري دينا خنقابا كما تانقابا إيلو حاتيتو very أقرداس حتويو هو تخيلخ من لساعة وحاوتول نحنا تنقابا خنبال كلنا مجمريا نابانا مشو نحنا شيح كلتا شيح كنكون كان كنعبي أيكونان بسلطان وادادر أيكونا تانقابا سي قداماي جلسة أوروباويان بارلاما أخذ خلو بارلز بالقال كفرنسا دوسي نزارب مالتي هجي نحنا نقابا مالتنا خا نحوارو نقابا أب كند بوتادراو حيلي أب كند بوديت كل حيلتات إيرترا انداتقابي هاقورو يقنا نولدتات تغلسل جروحيا مو حجي نحنا جمورتو تايب حالتينا انداتقابانا شقرنا نفتح حجيزهم جاي أب كنت بيدو أننا كل خجبت واد فتنو زريتو لنا مو أب كنت قنورو دون تزولو نيرم أب كل شجراي معتنا نقول لنا نعو نقاقي لو لناون مساتهم أفيت أمهم جن بحيلة أتيمون هالقاد شجر زي أتينا حجيتها نقابا مالتي نزارب أنا حجي حدا فورمولا أتي إيرتراخ سرعة كنت تفتن زريتو لني كما يمسلكم يبل حجي قاد ماو كايدا نخيد كله تخاتعنا خمس دول كايو خمس قدلت اللو اندابلنا نغيد عبيتي حتوتات عبيتي أجنداتات كلنا مع إيرترا كم كلا موزيوم بسلام عبد أولا بخطة experts بمقراب دا فتحنايم نخيد جزياودي قوام فتح نقبل الله عم بحالتينا سلازي the modern nation is always in plebiscite لهم لكاونتي إتا زمناويت هاجر كل جزء عم نقبع هيلو حجزن كمو مالتنا سلازخونه نقابع ولودتات كمان يقصلو زي نقابع سلازي صبوا الله تا نقابع نحواريا سلاماوي مفتحي عبد أولا كل رئيتوتات يقرب مسرت كل رئيتوتات زقربوخا عبد جمجام ورق عم بتصه بتا ورق أو جمجام كان جزء نخيل سلازخونه هو نقابع نحوارينا نتقدم نتي أجندة لعلنايو أنا قابع منا عبيت حتوتات ندال علنا نزعت لنا مو حاوتولي بزحت مكروز اللي كاسب سلازقونكا أبنقابا نعد مكا كل رئيتوتات كحيث كاحمد سخاني حنقو فايلنا لك يغني الله اوكي ثانك يو كبر اتو كيداني مونا بحطوتات كنقصلنا في السهاله الله قالو في السهاله هذا مدرنا حوالي حمش عداقة خالو بتنم غري منكم في السهالة تزيد لها عدينا بقاي
عدينا بقاي شاله وصهم اتوقع عمل لهم يخمنا الله قوموا قالوا يقولوا قرب بمسكن اوكي شاء ازمت صنوا انا كذا مالتي حيل منسي اوكي سمع له ده سمع له هو حرا يغني اللي حيل منسي حتى اتو كيدانا حغوسي اتو كيدانا ابزي غاشخون كمصيخا مس اسهل تغبروا زلهم ناي مردا اب زحاش خناتات كبصح تسفالني سلمتاي كلكم كلنا اوكي حتى ندي حدث دحراب تريته قربه يتخلق حتى انا باخانديو اتزكايد زلو هزباو منقصاص ياكل نخلو سيبيكاو محبراتن ابالات ودباتن كالوت محبراتن زتغالل معبلي لما خا مول عالم زلو دلاي فتحي بزي افلالاي هايمانوت وغان بوليتيكا والرائيا تطرنيفو وكلتو مريصو كاب تحتين العلي كاب كتماتات جميرو ني زوباتات ني نعدي نزوباتات امول عالم زلو خاته تحاحيزو بعالم درجه بتم كلهم وكلت تاكيبهم مريحنات كمرص بتم مرحت توكيلهم كا نزي حزباو منقصاص اماكيلهم ابتي زدل علامه ساع زبصح كمرحنا خب تحت نلالي خب لعل تحتين دا ترخبنا مالك ابزي جي اي حجي جي اي توقسلو اندازلا انا خابال جي اي سلازخونكو جي اي توقسلو زلا ابسي ابتي معبل ناي منقصاص اتيا ترى انت بركتتس انتي تحدياتو تشويلات تبوللا زبال علامه ناي جي اي ازنا ياكل موفمنتن فللي يتريلوني سلامتاي حزبي تطرنيو بعلو زغنفله زتتكوس معبل ينبر جي اي ودبته يكونن علامه وغن لك احنا جي اي انت تمساسلسي انت حاتياتو كحغوسنا يزغبا انبر جي اي حاده ناي دلاي فتحي موفمنت نيرو مالتي علامه خالك اخمز ناي حجيت غبرو زلو ناي ياكل مسو زماساسل كوينو نعو كدقف نعو خدنفع يقالسالو مستحفاش كوينو سلازي ابزياس انتاياتا بدلا ناي جي اي فلت يدل مالتي كلايت حتى قرب زدلخا منالوات تاغابا باباغسا اباغسون اسرارحون زعوت ايكونني اخاتبل كابتر ايتوخا موغينا اب مسرح زلس بخمي جمجاميو اي سرحن تبلو جينا اب بروسيس يزلو حجي بتناتكا الرائية اغاباب ناي يغابايو كعوت زخل يخاتبل كابت السمعكوا ابزيكون ويابت ناي راديو مجلس تبلومو ناي يغابا علامه كعوت كم زخلك انتاي تي بروف مالته كم ريتي يعني زخونه تقلاساي زخونه موفمنت زكايد داي وسنتنا ما من داباسي داي وسنتنا السا انتاي تي جيجا زغبرتي انا زغبرتي يانا ابروسس لو نغير ريزالت زي ترايسي توسخلو بغاي تحجز يلا تحجز يلا نغيدانا تحجز يلا حراي اي تحجز كده ملش لها كده don't give him any routes نعو نجامو كده اوكي ثانك يو حجسي تي مجمريا تحطونا اذا حبتنا خبرت حبتنا نتي فيرتيكال سرر كموهب كم قنع وسيداتولا او يتشغرنا كالاي انتايتش كم زغبرو وغلو تغبرات يلا هذا حج ذاتو حاونا تولى اغريبو نيرو كسع كندي اب نفسك سرر نايت حزباو منقساس ايدوم ياتو هون زلو كلته اب بايتو واشنطن سي ايدوم اتيوم بتكايدوم سني بزح زي حقاوي زي فتحاوي زي سنه مغباراوي
ስራሓት ይካየዳሉ ንብል ኣለና ሕጂ ብውፅኢቱ ዛቱ ብመትከል ዘድኸውን ደጸሊእኪ ብውፅኢቱ ስኒ መዓት አንጻር ህዝባዊ ናዕቢ ዝኾነ ገበናት ተፈጺሙ ንሶም ጉድለት ንሕና ካሎ ዝያዳ ጉድለት መዓታቲና ጭንቅታት አቅሪበ ሕጂ ምስ ካልኦት ውድባት መዛሙዶ ማሕበር ደቂ ኣንስትዮ ወይ ነቕሎ ደቂ ኣንስትዮ ዝኾነ ይኹን ነቲ ህዝባዊ ናዕቢ ክጨዊ ኣይፈተነን እዚ ምንቅስቃስ ወዲኮል ፖለቲካዊ ውድባት በአባላተን ገይረን ዋናታት ናይቲ ምንቅስቃስ ከሆነ ኣይፈተናን ሕጂ ልክዕ ንሶም ነፍሶም ሰሪዖም ናይ ምንቅቃሕ ይበሉ ናይ ገለበሉ ኢዶምን እግሮምን አኪቦም ኣብ ዓለም ናይ ምንቅቃሕ ምንቅስቃስ እንድሕር አካይዶም ልክዕ ከም በዓል ወድባካሮ ከም በዓል ዳፍላ ወይ ከም ዝኸማና ንሕና ሕጂ ንዝኾነ ይኹን ስርርዕ ኣብ ውሽጢ ህዝባዊ ናዕቢ ዘሎ ክንጨውዮ ንሕና ክንገብሮ ኣይንፍትንን ኢና ጥራሕ ሓሳባት ኢና ነቕርብ ሕጂ ከም ዝገብሩ ነይሮም ዝኾነ ይኹን ሽግር ኣይመሃለወናን እቲ አይድያ ናቶም ሓሳብ ናቶም ቨርቲካል ብትኹል ኣገባብ ልክዕ ከም ውድብ ብሓደ ኮሚኒስታዊ ስርርዕ ጌርካ ዋና ናይቲ ምንቅስቃስ ክትከውን ምፍታን እዚ እትገበን እዚ እትጌጋ እዚ እቲ ሓሸውየቲ ኢና ደሎ ሞጭብጥታት አቅሪበ ስለዝነበርኩሲ ኣብቲ ስርርዕ አባላቶም ስለዘለው ኣብቲ መሪሕነት አባላቶም ስለዘለው ዋናታት ናይቲ ምንቅስቃስ ኢንጂነርስ ሃንደስቲ ናይቲ ምንቅስቃስ ክኾኑ ስለዝፍትኑ እዚ ህዝባዊ ናዕቢ ከምንቋቁሖ እዩ ምክንያቱ ዝኾነ ይኹን ውደባ እንድሕር ከኣቱ ኮይኑ ሓላፍ ዘላ ይፈጥር ኣሎ ኣነ ከም ነፃ ዜጋ ኣባል ኸውን ተሓደ ከዓ ውድብ ሒዞ ኣትሎ ስሩዕ አባላት ናብ ሙሉእ ዓለም ዘለው ከዓ ክስቶ ከምዚ ጌርካ ኣብ ገለገለ ከተማታት ናይ ካናዳ ወረ ብቮለንቲር ሲሎም ወከልቲ ኮኑ ሕጂ ጭብጥታት አቅሪበ ዶክተር አራያ ንኣብነት ካብ ብሕጂ እንድሓር ቀሊል እዩ እቲ ናይ ዋሽንግተን መሪሕነት ይእዝዝ ታይ ማለት እዩ ጉባኤ ጌርኩም ወከልትኩም ስለዱ ይብሉ ቶም ወከልቲ ከዓ 20 ከተማታት 9 ኣብ ኢድና ኣሎ 11 ብጸብጻብ ናይ ዳላዊት ሽማግለ ዝረኸብናዮ 20 ከተማታት ነው ከተማ ሕጂ ኣህጉራዊ መሪሕነት ምግባር ግዜ ይኮነን ጽንሑና ጌጋ እንዳበሎም ነዚ ጥሒሶም ይቆድለው ሕጂ ጂአይ ትንሳኤ እዚኦም ስሩዕ ሓይልታት እዮም ሕጂ ብውፅኢት እንደነለልዮ ካብ ብት ውፅኢቱ ናይ ብሓቂ ፀይቂ ነቲ ህዝባዊ ናዕቢ ካንታ ገይርወሎ እቲ ህዝቢ ይስሕብ ናብ ሳይለንት ማጆሪቲ ትግደፍታይ ገይራቶ ኣይ ፎቶኒ ህዝብና ዝኸይድ ዘሎ ግን ኣብ ቅድሚ ናብ ቃል ስምዕታው ኣብ ሳይለንት ማጆሪቲ ኣትዩ ሕጂ ከዓ ነቲ ህዝባዊ ምንቅስቃስ ሓደ ስጉምትን ቅድሚት ክኸይድ ከሎ 3 ስጉምትን ድሕሪት ይመልሱልና ኣለው እሞ ቦታኹም ኣይኮነን ንስኹም ከም ድላይኩም ገይርኩም ተወደቡ ብዝደለኹም መልክዕ ኣልጊስኩም ካብቲ ህዝባዊ ናዕቢ ንዕኡ ክትጸልዎን ክትመርሕዎን ትፍትኑ ናኩም ስርርዕ ገይርኩም ብጭውነት ከምተን ካልኦት ተሰርዑ ሓይልታት ርእቶታት ግን ስደድዎ ንብሎም ኣለና ንሶም ግን ዋናታት ክኾኑ ደልለው እሞ እዚ እትገበን እዚ እትፀይቂ እቲ ጋድማዊ ስርርዕኩም ጋድማዊ ስርርዕና ንዝኾነ ይኹን ዓቕሚ ናይ ኤርትራዊ ዘይንፅል ዘይፈሊ ንተራ ፖለቲካዊ ውድባት ጉቡኡ ዘትሕዝ ህዝባዊ ናዕቢ ንህግደፍ ከልግስ ከዓ ኣብ መደባት ክንጸምድ ኣብ ምትሕንናቕ ኣብ ምጥምጣም ምስ ህግደፍ ክንኣቱ ብዙሕ መደባት ኣለና እዚ መደባት እዚ ግን ተዓፅዩ ንሕና ጥራሕ ኣይኮናን ብዙሓት እዮም መደብ ዘለዎም ተዓፅዩ ቤናይ በቲ ናይ ስርርዕ ኣብ ክንዲ ብሓሳባት ዝኣትውዎ ብስርርዕ መሊሶሞ እቲ ስርርዕ ሓኒቕና ኣሎ ከም ገመድ ምኻድ ከሊእና ኣሎ ሞጅ ኣሕዋት ነብስኹም ብካልእ መንገዲ ስርዑ እዚ ቦታኹም ኣይኮነን ንስኹም መራሕቲ ናይ ህዝባዊ ምንቅስቃስ ጌርኩም ነብስኹም ኣይቶም እቲ ህዝቢ ባዕሉ ይምራሕ ስልጣን ኣብ ባይቶ ምሽ ትብሉ በኣት ብግብሪ ከዓ ግደፍዎ ስልጣን ኣብ ባይቶ ኸውን መዓት ብልሕታት ኣለና እዚ ብልሕታት እዚ ምውዳብ አንጻር ህግደፍ ምቅላስ ሕጂ ዕማምና ነቲ ናህሪ ሓስዮሞ ዕማምና ንህግደፍ ከመይ ከም ዝባታታኽ ንገብሮ ኩሉ ህዝብና ናብዚ ገጹ ክንዲ ዝኸይድ ንህግደፍ ስኒ ብዙሕ ናይ ቃልሲ መንገዲ ንህግደፍ ኣብ ክንማጠማ ንሕና ነንሕና ንቃለስ ኣለና ንምባል የቐኒየለይ ኦኬ ታንክ ዩ አቶ ኪዳነ መጽቃ ተለኻ ፊሻለ መጽቃ ለኻ Thank you. Smaዕ ደሎ ኸዋት
حدا اسكي حدا هو قرم بطعمي حوات حذر جاغانو مجمع خمسجن لزيهم زمصاهم لنا بقدلاوي تمكرهم من معرباوي تمهرتي ريفاين زغون ايرتراوين امصيهم ابزي بطعمي هبتام زغونه ككايد مكياتكم عليتهم كلخاتكم كمسجنكم دلي انا ابال جي اي جلوبال انيشيتيف اكيد خنغر جبر ميكائيل كبوستون اتي زتوهبت تمرتي اب كبودان حوس كل تحت اللواني حنت خاني نخبر حونا اسيهل يفقد ديزين سلسته حتت حيل منسي هو جزء الناس تتقمنا صراحه بلي قرب ني خبر حونا كيدان حوس تنكل تقربوا حنتي بتعمل زسكفن ነገር እንተልዩ معقني ناي كالوت عدتات مس ناي إيرترا زولو يقواني ام لاي ديكتاتور ام لاي ترح كوننت حبرتسمنا مس ناي زين عدتات ناي عرب تلعليخا ناي سودان العلكا بخمي تقمقمو ابزس قرب كتبرها اللي يفتن اوكي كلايتي زحجون تقصص انيكا عسرا زاخلا قدم عسرته زاخلا ناي كتماتاتي اكل قريتن خمز نبرن مو خم تنصغه غيركا قريب كايو كميغرو ناي واشنطن اوت مدمتم تخغبر متخاله نيرو كميغران حيل يلنو زغدد يلنا واشنطن دي سي زم سبات زياتهم دي سمعوا نيرهم تزخوينو فركشكش دم بلن نيرو بناتكا الردادا كميغرو اب سموق اب مدمدم تمسمعن خستاين خبصح كيلو ازيا ني خبر حونا كيدان حوغوسيا ني خبر حوي الستنا زخونه اسيل دماني كابزي كيدان حوغوس كبلو زمسين نحنا وشتي ناي امريكا متحبار طرنافه غيرنا خنقعز جمرنا زلنا هوريزونتال غادم فيرتيكالن كابتي مطرنافه بعدت اب ككتمون سقع واشنطن استخايده ابتناي سلام سلف خمز نبره فيرتيكال تقسكانيركا هايلايت تتقبرنا كألد مسلكا هايلايت غيركا خطردأنا فللي يخنر متى اذا حونا زولو تغاغينا نولو نتليو حاسس كنبل انا بطعمي قرعه حبني تسمعني بتستخايده ما بقى يقني لي زين انت نحطي ثانك يو ناباينجا غريبه نايكور حاو حطو ما اتي حزباونا عبسي اب سودان ابزناي عرب سبرينج بزتفصمه اغبا كنغير كمسكونتاتنا تواسبو زيا قداس حطي نحنا عينا يتزغوان فنا بوليتيكاوي سرر نحنا بوليتيكاوي بحريات زي كل زي ابسبساب زيتوي زخونه يكون اقدم استسرح فورمولا من سودان مقدح وجبس مقدح ديكوناسي إثيوبيا مقدح ديكوناسي مسكونتاتنا ززامت بززامت منجدي نسرعو زي انتاي مالتيو نختع يحتت مالتي نفرزر كتع زي تمفتحي زي يكونت ديكونه راح نقولهم كيلاتات ابسبساب زؤتو نقولهم كيلاتات زساتف نقول عامتاتنا زساتف منجد دونادي بملزاب عم نفس وكف قطنيا مسجدت بزاد لي الناس الرع منجدي كنكيد مالتي سلازي اذا دبلو زلو انا فصوم فورمولا يبلين طرح بزخونه يكون اكلات ناي قالس زي عنقف كايكون نتي ناي واشنطن سرر زقاومو دلخو نزخونه يكون عقمتاتنا سلاز نفذ بفتحاوي منجدي بحقاوي منجدي بمورالاوي منجدي تعقينوسي نتي ناي فتح منقسقاس سلازي مسل
مو بتسرع بتعم بجلاو سلازقنا اتكايدا كما يجرن كتماتات يبلها كان كتماتات كاجبت لنا بعلم كوين انت شعت كتماتات سديدنا لنا نحن يكوننا بعلم كوين متى ما دالاوت مالتهم واشنطن نو 10 هذا كتماتات نو زبلا ناتي زربا كو يكونن سرجلا قد فرسي نبال نايتن اقدمن دحرلان بودسا زقوما بعل دنفر بعل قلملتاتي حجي معات شجراتو غليصه مثلني زي فتحاوي زي حقاوي قنصال مخانو ابزي እንደገና ደጋግሞ ቦሪንግ ግን ናይ ዋሽንግተን ስርርዕ ካይሉ ሓንት ሓላይ ትሕቱኻ ቀዳማይ ነገር እትሕቱኻ ነዚ ናይ ዋሽንግተን ስርርዕ ናይ ዋሽንግተን ተግባራት ከም ዕውት ይወስዶ ኣብዚ ቁርብ ንፋላለ ኣለና ብኽብሪ ዋሽንግተን መንግተን አኼባ ሰላማዊ ሰልፊ አንጻር ህግደፍ ብምግባሩ ንእት ድንእት ዝድግፎ እንታይ ክኸውን ነይርዎ ሓንቲ ኣዋሃሃዲት ሽማግለ ናይ ምርኻብ ሽማግለ ገይሩ ንናብከተው ይምለስ ሽዑት መደብ ኣብ ክንዲ በዓሉ ዝነድፈለን ኣብ ክንዲ እንታይ ገበር በዓሉ ናይ ሓይሊ ዕማም ምባል ከን ከተማታት ብዛዕባዚ ነገራት ዘይ ተዛረባብለን ሕጂ ኮ ከተማታት ገለገለ ከተማታት ታይብላለዋ ንሕና መሪሕነት ክትገብሩ ኣይላኣኽናኩምን كما يجركم مريحنا تعود تجبري لأنكو نعبالاتنا بحطهم لكتة يومولو حجي إتكايدي سي حدوش دوشي أي فالوتو أي قمسيلو حجي نعوه نتيناي واشنطن بزي حسب كي عقبه بقيري يخيدو مبزحتو كما يدمع أنصار هجدف كالسي بصفوف مصنعتي أي كدن زعوت مسيلو وزخون زخلصو راح نتعوت نتأرنف كو أب كمنا هلا حبرة سد بتعني كان أقداس رؤيتوي كان يتطرنف مع استطرنف بين الجواب تطرنف بنا يتملسن أجيب المصنع تيز خير يكون وسعيته خارينا أيوة مو حجي نملس حالنا مفراس قال ما يكون زي مهناتي هنات رؤيتوي نهب لنا حاو مو حجي إتي أبعوتو أبقل شنوه مسح له وتعويتو نهجدف سلامه وسلف غيره هجدف تلقسيل وتعوتو هم عوتني الله تفشلتاتو تقدلتاتها هم قدلت منه حجي إتن كلنا أوز كايدا إتن مقنصان إتي زي وكلنا توكيله مبال نحنا كو نتسأيقتاتو إناكو إزي جيجا ينول زلنا مس حزباونا عبي أي كيدين فتحز دلي فتحين دا قبري إزخيد تقالات شوف جاجمنتي أتوني كل حزب السامة عبي أي سامة عن مسلو زقورو أي سامة عني أنا اطرح يكون كله إذا مبزحته حزبي يتوم سيريس إرتراويان كوري ولا نزخنتاتي فتحنا كوري ولا حديث قداي زي سني حالنا نسنا عيو يتوم حوات كازي أمونغو حوات زكايد زنبنا سلازخونه أمونغو حوات زكايد يلو كتع سلازخونه يزي أقداسي نمولو هاجر زملكت سرر سلازخونه تسعنيعو يبقاس زينا نرزلنا يغني لي اوكي ثانك يو ناتو سيل دغربت حنت اتخ الله مثلا انت بتجاي ثانك يو فيشاله ثانك يو حيل منسي اي ثينك تحتو ምናልባት ከነጽበለይ እንተ ዘይ ኮይኑ ጋድማዊ ዝበሃል ዘሎ ምስቲ ሕጂ ብፍላይ ከዓ ኣብ ተግባር ክሰርሕ ይንብሎ ዘለና ዝምድናታት ብፍላይ ከዓ ትኹላውን ጋድማውን ብኸመይ መቀራሕ ወይ ከመይ ወሃሃድ تبل انديا اتي بختما درجه اب تحتي زفطر بايتوتات اتمسرتن اتعند حقون مخانو منشي مخانو كتماتات حدحدو بقادم كوهاد كتحاجاجز غربابتي ناشنا بنتات حبب ريجن زركب كتماتات بحبار زغبرو اتقادماوي زبحال اب تنزاربلو زلنا بوتا لو تخلاون قادماون كلتي بحبار يسرحينا نبل زلنا امبر تخلاو طرح يكوننا نبل زلنا مالتي ምናልባት ኩርሓው ኪዳነ አበቀራርቡ ቁርብ ናቱ ሳብጀክቲቭ ሚዛናት ስለዘለዎ ኣብዚ ቁርብ ትትኹል አይድልን እዩ ካብ ዝብል ይብገስ ስለዘለው ጥራሕ ይጸገም እትጋድማዊ አይድልን ይዝብል እምነትና አይኮነን ማለት እዩ እትጋድማዊ ህልው እዩ ኩሉ ግዜ ጋድማዊ ነገር እትጋድማዊ ወሃድ ዝበሃል ኩሉ እዩ ፍላይ ካብ ጎረባብት ከተማታት ኣብ ሳብ ዞን ኣብ ሳብ ሪጅን ወዘተ ዝህሉ ጋድማዊ ዝምድናታት ኣሎ እቲ ትኹላው ዝበሃል ከዓ ብዞባ በሃገር ብዞባ በዓለም ዝኸይድ ከዓ ትኹላው ዝምድናታት ኣሎ ነናቱ ስራሕ ስለዘለው ስለዚ ኣብዚቲ ጋድማውን ትኹላውን
ክልቲኡ ተሓጋጊዙ ዝኸይድ እቲ ስልጣን ከዓ ህዝቢ ዘሎ ምዃኑ ካብ ህዝቢ ከም ዘይወፅእ I think بحسب درجة كده أنا ونسانا سلسامة أبو بتجباري تسأجم شجر كفتر يخلي 5 فتيرو زلوا يبهال سلزلوا وهم أبزخوانه يخونوا على بتقدمه وخمان شجرات بزوحي زلوا بزوح شجرات يخاز فتر نايكد محجنا بالنت كد محجي استسرح سرحات زنبرة قادمه وزمد الناسات سلامه وسلفي قبر بقال ختماتات بمتحبر قنا accountability يلن وناتو تحنت ختمات قبرتو كلتا سلست ختمات بحبار زقبرو نقر حبار معاتهم زطرفن أكل سلزيله بتسرح كلاجيراتو خندي صقمات تفطيرو كابو زي ጉዳይ زي بخمس فشلو ذا ختما زي ازم ابز نبر سبات እናተባለ صبصابو زي ወደአ ማልያ زي ብሉ ስራሓት ተሰሪሑ ቅድም ሕጂ ስለዚ እቲ ጋድማውን ሽግር زي ብሉ ነፃ ነገር ማለት አይኮነን ንኹሉ ግን እንታይ ተዘገድስ ዘሎ ሕጂ እቲ ቅልጡፍ ሓይል ክፈጥር ዝኽእል ወመጠንካ ከም ማዕበል ሃገርና ምድሓን ክንጥቀም ዘለና እቲ ጋድማዊ መሰረት ኮይኑ ህዝቢ ፍላይ ካት ختማታት ከም ቀንዲ ሓይልን ምንጭን ናይ ኩሉ ስልጣን ምዃኑ ስልጣን ካናቱ ካብኡ ከም ዘይወፅእ እቶም ልኡኻት ወከልቲ ጥራሕ እቶም ወከልቲ ከዓ ንውሱን መደብ ግን ከዓ ልካ ከም ታቅድም ሕጂ ደጋጊመ ዝገለጽኳ ኣብ እግሮም ገመድ ተኣሲርዎም ዝኸዱሞ ገለ ነገር ክዕንድሩ ዝፍትኑ ከዓ ተጎቲቶም ናብታ እቲ ሜካኒዝም ህያው ምዃኑ ኣብኡ ዘሎቲ እቲ ጉዳይ ተግባራዊ ስራሕ ማለት እዩ تمتم يو قطميا يو تقطميا خانا بي قصو يزخيد زلو قدف حنت فيسكال لاتو بحنت فيسكان عالم مولي انقصاص كله منقصاصاتو كاب واشنطن ناب ستوكهولم ناب whatever افريكا ايشيا بحنت فيسكا بحنت ممرحي كلهم منقصاصاتو كلهم اكلاتو يوفروت راح زي يكونه امدبات ياتو بو متنكا نتعافنا نتملكي يدلدلو ولو حجنازي كلن كتماتاتنا ناتنفيسكا غيرن دمصن كسمع ختناين كم زبحال زلو خيدان حاونا وهو فتينانين تغيرو يصصرنا ندربيا تازربا فصصرنا ندربي عيد معتن عين اساس ون فرا يبلتونمو we need to go more than that حد عبيدن قولا خنفترالنا بمتسسار بمترناف مخلاف يزبر يتلو خيدانه والمتر حيلي يزبل امنت علنا لذي تي ناي رايان ناي حساباتن ጉዳይሞ ግን ኩሉ ካብዝ ኸይድ ዘሎ ختዓት ዝበስል ነገር ክህሉ ናይ በሐቅና አምን ክበስልዩ ኣነ ዘቅረብ ሐሳብ ጥራሕ ይቁኑዕ ዝብርኢ ይተብልናን ትሪቶታት እና ሀብተመይ ክኸይድ ህዝቢ ከዓ ተባላሓትዩ ህዝቢ ዝውንኖ ህዝቢ ከአዩ ነዚ ጉዳይ እዚ አማዕረፉ ዘብጽሐሞ እንቅስቃስ ህዝባዊ እንቅስቃስ ይአክል ተበጊሱ እዩ the train has left the station now ሕጂ ግን تسقم زلنا خم تقدم حجي الحلام فارس استفترن حجون خلا اي غزي نخي قتت نخي عنقف ግን حجيت بزلا على نهري كلاتنا قدينا خنقبر لنا مالتي تودب اكلاتون تودباتون كله حجزونكو مستهزباو من قسقاس ياكل مسنو بعلو ابتبعزو بحبار سرحلو ነገር وحدا يكونن ስለዚህ عبي جراند استراتيجي ناي حبار كوينو بنت حزبي ناي مقلاس اتماكلنا ግን كنلا لخنكل علنا ማእከል ዘይብሉ ቃል ሳይዕወትን እዩ ማእከል ክንፈጥር ኣለና እቲ ማእከል ህዝቢዩ ነቲ ህዝቢ ከዓ ኣብ ማእከል ግዲኡ ቦቱን ትሕዞ ትመንሰይ ከዓ ነቲ ስቴርሶ ይሐዞ ሕጅብዚ ክንምኮር ኣብ ንሰርሐሉ ኣብ ንወፍረሉ ጠርበሽበሽ ክህሉ ዲዩ ጉድለታት ክህሉ ዲዩ ማዕልያ ዘይብሉ ተተመክሮ ኮ ይኸነጽ እዞም ክልተ ሕጂ ንዛረብ ኣብ ዘለና ካልኦት ኣሽሓት ዓበይቲ ዘለኹም ካብ ስሳን ላዕሊ ዝኾንኩም ማዓት ናይ ቃል ተመክሮ ኣለኩም እዞም መንሰያት ከዓ ኣብ ጭቡጥ ኩነታት ዝምኮሩሉ ባይታ ተፈጢሩሎም ኣሎ ብዘይ ቀላዓዝ ጉዳይ እዚ ተተሓሒዞም ኣለዉ ጥርጥር የብልናን ማለት እዩ ድል ሓይል ክፍጠር ህግደፍ ከዓ ክሕነቕ ምዃኑ እቲ ክፍጠር ዝኽእል ፀገማት እቲ ሪያሊስቲክ ሓቀኛ ፀገማት ክፍታሕዩ እቲ ቦሊክ ዝኾነ ብምግናን ዝፍጠር ዘሎ ፀገማት ከዓኒ ክበንን እዩ በኻላ ዘራርባ ولا تبهم مقرابو سب حماق አይኮነን ሰብ ድላይ መንገድ ክቀርብ ስለዝኽእል ግን ትሕቶ እንታዩ accountability and transparency of action መጽኢሎ ሕጂ ቁሩብ ትለይ ኤክስትሪም ክኸይድ የብሉን ጥራሕና ንብል ዘለና እምበር እቲ ምሕታት እቲ ምብዳህ ጌጋ ግበር ኣሎ ኢልካ ዝመስለካ ነገር ከዓ በሃናጽ መንገድ ምቅራብ ኣገና ይዝበሃል ፀገም የብሉን ስለዚህ በዚያ ክመልሳ ክብር ሓው thank you for your question
Okay, thank you. I think computer to the never give up allowed to okay أبي الله never give up not كاس كحتو رجع. Okay, thank you. أنا نغلط يومين حتى زلواني قداميتي نسهل نسخان تايو جاي أبزناي واشنطن دي سي it comes زي بلام مجمّر يقليتو on the same time كا كدافع لهم كهر له لذي ازي ستاندرد دبل ستاندرد يكونن حنت زيها تخليتي لأنه نحن ولا حنت إيدي بلنا أنت بتحليقها أنا هم مجمّر يعني تايز بريتو نيرني يجمّر كله تهواقي زي تهوي كاتو قبره كل جزء أجمعت كله وصل زخل أبزي جزاز خي طرف تزاري منالو تي أكلي قد سلموني تاشو مجبر زبل نيرو تي أكلي قد سلاب كتمو نفسه مسرع شعو سنترالايز كتقبره شجر يبلون نبلنا نزل داتا بهذا زقط صلوا سبات بعد من يوم مخديات تصبح نقوين أبكم زعينة حنفشفشات كيناتو تم سبات فلت اللهم تم زي الرأي زلوا حجيزهم تماريس أم زلوا اوكي كابكه تماتا توكلم دخدو ومرات مهانم زي مراتهم زي فلتو سباتيم زي فلتو سباتيم قبل كلهم تاي مالته من عاس هيكون نصحاتيم مالته تم بدحريت زلوا سبات كن نزو كل زي بتهواكن جلن زغبرو بعلمن مهانم انت تتقصوم ወይ ካትዝ ነበረ ግድለታት እዚያን ክልተ ክስታክ ትገብረን ሳልሰይቲ እቲ ናይ ውድባት مس ودبات نحنا خمزه يبلنا نتبال صنيح متكبر ግን ابز حلفه خيت ዝጸነሐ ነተን ውድባት ረጊጽካ ኤግዛይል ጋቨርንመንት ናይ በህዝቢ ዝቆመ ምግባር መደባቱን አው ስለዝነበርኩም ተዋጋ ሓደ ይኮነን ብለካ ኣብዚ ካብ ሓሊፈን ኣብ ኪዳነ ሓጎስ ናብ ኪዳነ ሓጎስ እንታይ ክብል ደሊ ኣነ ኣብ ኣቶክርካ ኣብ ናይ ክብሮም ሳንቲም ዝዛረቡ ነገራት ክትዛረብ ጸኒኻ ብፍላይካ ናብ ሰንጋል ዘተኮረ ሕጂ ንኣብነት ታይትብል ነርካ አንተ ወይ ምርጫታት ተገይሩ በፌስቡክ ገይሮም ብውልቀ ሰብ ከም ዝተገብረ ኢልካ ሕጂ ክብሮም ሳንቲም ካው ተበጊስ ዲዩ ምርጫ ተገይሩ ከም ዝኾይኑ ስለምንታይ ከም ዝኾይኑ ዲቲ ክስታይት ወላስ ሰንጋሊሊ ይሆን ክብሮም ሳንቲም ይኻትብል ዘለኻ ዘንክልተ ነገራት እዚን انت دا انا نعاها دقيقك اجي خبز خطوه زوالك كيدان حغوس كمزي زبل نمرس زقونا علو انت دا ايلس كم قالوا سبات كيدان حغوس لي هو ديم قبلني لذي ازيتات قرب كمزي ناي كاركتر اساسنيشن مسلسل زلو بفلايكا امني اتلانتا اخيبا انا نيرنو انا كاب جمر كساب زودا نيره تا بزعبا سنغال ذهب كاريتو نودبات كمزي لون تبل انا وسلز نوركو ايسمعهم فور اكزامبل سواء سلزي نوركها نالبات تم زحبرو خاصبات بجيجا حبيرهم خا يكونوا ازيتات اب جمت اندات تي ننحد هدينا موقع خستاي تكونه حشي يكونوا يسمعني هزيننا قلتهم حتى يغني له كوصل دو ادمي هو التسويل تحته قدمنا باخم يا دحر alright thank you never give up well ابتا تنحتوتات I think سلستم بيكان لها تقدميتي اب واشنطن استخاده جايزه كايدو I mean sorry تي ناي واشنطن وعلا إني بلنا وين برنان الكاخ بجمر سقع زودا رقص عين برنان كم تقماتي واشنطن كبابيون اب كلتي اب واشنطن زغبر سراحات نيره of course زمالت كم تقماتي قال خاف ناي واشنطن ناي جزارس داينامكس لزلو حجابو خاطي كونكون تي مدلات نايت سيمبوزيوم يكون مكيادو دحريو استمرصن دحرو زخدن كن جاي كم جاي اي تساتفون زي حكي كل سب سفلط اصل زخونه بخمي تدافع لهم على خات بلن لها انا خدافع لهم يكلن هنعوم يدافع لهم يكون كن زلو انا حجي انا حدا فلي اكل يكال اخلو ويكا امكل خال متكعنا يكون كن زلو يبره طرح يزلخو تفلط اي تجاجيون يبل يلخون انا اتمسرح كميلو كم زخده حجي خا انتي كم زدليو بفلاك اجي اي
ዋንኡ ይተባሂሉ ይቅጥቀጥ ስለዘሎ ብስተፈላለዩ ሎድድ ዝኾነ ስቴትመንት ልክ ከም ትሕጂ ዝበልካዮ ናይ ሳንቲም ዶ ናይ ሰንጋል ዶ ናይ አትላንታ ዶ ዝመጽእ ዘሎ ብተመሳሳሊ መንገዲ ንጃይ ከዓ በቃ ዝሕምቆለኒ በትራይ ሃቡኒ ሓሰኻ ደንበስ ኣብ ዝለምለመሉ ዝበሃል ምሳሌ የሎ እንዲዩ just by association ማለያ ዘይብሉ ጽዕነት የሰክሙ ወለው of course ወልሐንቲ ዝስከመሉ ነገር የብሉን ዝብሎ ዘሎ ከዓ ማይ ከም ዘይዓቁር ርግጸኛታት ኢና ግን of course ክበረህ አለው ካብ መባሊና ነዚ ክትዕዛአቲና ወይ ነዚ ዲስካሽን ዝነካይዶ ዘለና እሞ ባይቶ አሜሪካ ነፍሱ ክከላኸል ብቃት አለው ጥራሕ ዘይኮነ more than ብቃት አለው ጃይ ክክለሉ አቅሚ ይብሉን ስለዚህ አክትርዳካ ትመስርሕ ግን ብፍላይ ከዓ ጃይ ዘቅርቦ ዘሎ ነጥብታት ነቲ ቁኑዕ ነቲ ጉጉይ ንምባል ዝኣክል ሓበሬታ ምርካብ እቲ ተጋጊና ዝበልዎ ባዕላቶም ውን ኣነ ባዕለይ ህጅ ከተማ ዋሽንግተን ወከልትና ድሕርታ ኣኼባ ጌርና ምስኦ ጌሮም ብልና ዝሃቡና ጸብጻብ ዲቴይል ፐብሊክ ዶክመንት ፐብሊክ ኢንፎርሜሽን ስለዝኾነ ብዛዕባ ዝዛረብ ኣለኹ ካውን ላዕሊ ኮንኩን ዝዛረብ ዘለኹ ሕጂ ኣብዚ ክትርዳእኒ ምእንቲ ማለት እዩ ስለዚ ነው ዳብል unfair ጃይ እዚ ጉዳያት እዚ ይጥቀን ኣሎ እዚ ተቐነ ዝኻዋናታት ክህልዎም ምክንያቱ ኺዳነ is one of the ነዚ ጉዳይ ዘንበልብል ዘሎ ሰቢ ናቱ ዕላማ ኣለዎ I understand that እሞ ናብ ተኸላይቲ ተወኻለኻዊ ህወኻሎና በልና ነዚ ጉዳያት እዚ ስለዝተደፍአሉ ቶም ብድሕሪት ዘለው መነመንዮም ኢልካኒ you tell me መነመንዮም ብድሕሪት ዘለው ከማ ኻይኻ ሓትት ማለት እዩ ኣለውን ተኾይኖም ሕጂ እቲ ኩነታት ካበይ መጽኡ ቤና አገባብ ከይዱ እንታይ ጸገም ተረኺቡ ክጽናዕ ዘለዎ ሓበሬታ የድልዮ ኩሉ ጉዳያት ዝኣክል ጸብጻብ ክቀርበሉ ኣለዎ እዚ ሕጂ ዓቢ ህዝባዊ ኢቨንት ስለዝኾነ ወይ ከዓ ካብኡ ዝተፈጥረ መስርሕውን ስለዘሎ ትመስርሕ ከዓ ኢሞሽን ስለዘሎ ነዚ ጉዳይ እዚ ኩላትና በሓባር ኮይና በሐቀኛ መንገዲ ናብ ሐቀኛ መንገዱ ክኸይድ ጌጋሎ ዝበልዎን ዝርምዎ ዘለዎን ክርምዎ በቃ እቲ ዘይተገብረ ግን ዝግበር ዘሎ አቡ ከሎ ብፊት ፍርዲ በአሳምፕሽን ዝወርዶ ዘሎ መጥቃዕቲ ከዓ ወል ህድን በል ናክቦት ሓበሬታ እቲ መስርሕ ይጅመር ኣሎ ስለዝኾነ ኩሉ ምስተኣከበ ብፍላይ ከዓ ንምልካው ስርዓት ዕድል ብዘይህብ መንገዲ ነቲ ደንበ ፍትሒ ንቅድሚት ከሰጉሞ ብዝኽእል አገባብ ይተሓዝ ጥራሕና ንብል ዘለና ክብርሓ አሁን ንጽርት ያመስለኒ በሪሃት ልካ ክትከውን ተስፋ ገብር እታ ሳልሰይቲ ብዛዕባ ናይ ውድባት እቲ ናይ ውድባት አይድልያኔን ወይ ከዓ ውድባት ብዘይብሉ መንገዲ ኤግዛይል መንግስቲ ክነቁም ዝብል ነይሩኩም ወላ ገለ ዝብልካዮ እዚ ቁርብ I don't know ካብም ጽኻዮ እንታይ ሓበሬታ ኤግዛይል መንግስቲ ዝበሃል ሙቃም ኣብ አጀንዳ ናይ ጃይ ወይ ምንቅቃሕና ጃይ አትይፈልጥን እዩ ብዛዕባ ውድባት ዝምልከት ደጋ ተዛሪ ከዕንብባ ኣለወን ንውድባት ብኽብሪ ኩሉ እቲ ንውድባት ዝምልከት ዘለና ንኩለናን ናባቦም በራተን ጽሒፉ ይጃል ኣብቲ ናይ ምንቕ ብሓባር ንስራሕ ንምባል ጥራሕ ይኻሱ ወላ ዶክመንት ካ ፐብሊክ ዶክመንት ኣብ ዌብሳይት ኣሰኒትና خر مايك رسينا مثلني مايك ترسينا اوكي اسكا حنسا عدل كنبو اتو سيل مايك رسينا مثلني لوك تهون يلا نسمع لنا ما ترشتا دمص حجم قرار حد من سي ودي اكويلان ودي اوكي ثانك يو አባግን ኃይል ማለት አባ ተመለሰት እንታላ انت ابزي ولا حنت يجيبلكم كونكم ولا حاونا غدان حقوستم يتقنكم لان احنا ابزي يديبلنا احنا يتاتونا ጉዳይና ይኮነን ይختبሉ ዝግባኩም በር አብዛና ኢሎም ድበት በታ حاونا غدان حقوስ ዝብላ ዘሎ ባመሰረቶም ዝምልከቶም አካል ክመጽሞኒ ንምርግጋጽ ከምስክሪና ክንጥዋዓካ ነይርና እምበሪ ከምንታሽ ምክትመጻ ይትግባካኒ አይለ ዝሐጽብ ምክንያቱ እንተላ በተሐደ ወገን ተዳፋዕ እዚ ደብል ስታንዳርድ ዲና በተሐደ ወገን ዳፋዕ ለኻ በተሐደ ወገንካ ከም ተዓዛበየ ትብለን ለኻ
ሞቶም ዝምልከቶም ኣካል ነዚ ጉዳይ እዚ ፈታት ነዚ ዝበሃል ዘሎ ክመፁ ነይርዎም ዝብል መርገፂ ዘለኒ ተቐኒለ Thank you. ጽቡቅ ሓይሊ አሚን never give up እትስብሎ ዘለኻ ብዛዕባ ባይቶ ዝምልከት ባይቶ ኣሜሪካ ነዚ ሕጂ ብኺሳነ ይኹን ብኻልኦት ዝቀርብ ዘሎ ጉዳያት ከብርሁ ናቶም ሓላፍነት እዩ እዚ ዲስካሽን እዚ ግን ኣብ ትትማል ቀዳም ዝተገብረ ፕሬዘንቴሽን ናይ ኪዳነ አቡ ዝነበረና ሕቶታት ብፍላይ ከዓ ህዝባዊ ምንቅስቃስ ብጋድም እንተዘይ ኮይኑ ክውደብ የብሉን በኋላ ዘራርባ ካብ ታሕቲ ንላዕሊ ዝብል ካብ ታሕቲ ንታሕቲ ኣብ ታሕቲ ዝብል መግለጺ ስለ ዝሃበ እዚ ግን ክበረህ ስለ ዘለዎ ኣብ ዲስካሽን ኣብ ዲቤት ክእቶ ተሰማሚዕና ብኡ መጠን መጺና ኣለና ማለት እዩ ኢቨንት ናይ ዋሽንግተን ኣይኮነን ዝርእስትና ኢሎም ማዓንቲ ኢቨንት ናይ ዋሽንግተን ሳይድ ኢሹ እዩ ግን ከዓ ንጂአይ ከዓ ምስ ኢቨንት ናይ ዋሽንግተን ኣሰሓሒዙ ይገልጾ ስለ ዘሎ ኺዳነ መልስ ንህብ ኣለና እንታይ ከም ዝነበረ እንታይ ከም ዝገበርና ኣብ እንታይ ግደ ከም ዘይነበረና ከዓ ንገልጽ ኣለና ማለት እዩ ስለዚ ክትርዳእና ምእንቲ እትርስቲ ኣብ ረኣያ ናይ ጂአይን ኣብ ረኣያ ናይ ንጋባእን ዘሎ ፍልልያት ኣብ ክትዓቲና ኣለና ማች ገጢምና ኣለና ኣብዚ ማለት እዩ ብከምዚ መልክዕና ነዛ ኣኺባ ዘኣቲና እምበር ንሕና ብዛዕባ ዋሽንግተን ዲሲ ብዛዕባ ካልእ ከተማ ብዛዕባ ካልእ ሃገር እንታይ ተገይሩ እንታይ ተገብረ እንታይ ጉለት ኣሎ እንታይ ጉለት የብሉን ክንዛረባ ይንኽእልን ኢና ቅድሚ ቶም ዋናታቱ ክመፁ ምናልባት እንተ ንበይኖም እንተ ምስ ካልኦት ኣብ ዲስካሽን ከኣቱ ከዓ ነዝሩም እዚ ንዑዝ ምልከት መደብ ክህልዎ ተስፋ ገብር ስለዚ በዚያ ክትርዳኣ እቲ ዘምፃና ሎም ማዓንተና ዓና ግን ንዓና ዝምልከት ንጂአይ ዝምልከት ናተሓሳስቡን ምንቅቃሕ ፕሮግራሙን ዝምልከት ዘሎ ፍልሊ ምንጻር ክልቲኡ ከዓ ብሓባር እቲ ናይ ንጋባ ረኣያ ናይ ጂአይ ረኣያ ኣብዚ ኣብ ክትዕ ውዒሉሎ ማለት እዩ ብከምዚ ክትሕዞን ክትርዶን ምሕፀነካ ቴንክ ዩ ወዲ ኣለኹ ኦኬ ስማዕት ኣለኹ ምልክት ሃቡን እሞ ስማዕት ኣለኹ ኣቶ ኪዳነ መጽኹም ኣለኹም ኦኬ ዝሓውና መሰረታዊ ሕቶ የሓቲቱ ናይ ክብሮም ሳንቲምን ርክኩ ምስ ስርርዕ ዋሽንግተንን ሰንጋል ባይ አሶሲዬሽን ካይትኸውን ብለን ኣሎ ሕጂ ክብሮም ሳንቲም እንታይ ይብል